أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دەيدۇ. بىز ئەمدى كىتابى سالاتنىڭكى بابۇ سالاتىل ئەيدەين دېگەنگە كەلگەنتۇق. يەنى قۇربان بايرىمى بىلەن رامىزان بايرىمىنىڭكى ئىككىسىنىڭكى نامىزىنى مانا قانداق ئوقۇيمىز، ۋاقتى قانداق، مانا مۇشۇنىڭكى ئۈستىگە كەلگەنتۇق ئەمدى. كېلىپ ئالدىنقى دەرسىمىزدە مانا بىرىنچى بابنىڭكى پەسىللىرى بولغان، بىرىنچى ھېلىقى پەسىل بولغان ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىمنىڭكى قىلغان رىۋايەتلىرىگە ئاساس بولغان ھەدىسلەر بىرىنچى پەسىلدە ئۇ يەردە تۈگىگەنتى. ھازىر ئەمدى ئۇنىڭكى ئىككىنچى پەسلىگە كەلدۇق. ئىككىنچى پەسىلدە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەمگە كەلگەن ئىدى دەيدۇ. يەنى مەككىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەمگە ھىجرەت قىلىپ كەلگەن ئىدى. يەنى ھىجرەت قىلىپ كەلگەن ئىدى. ۋاھالۇكى، بۇ مەدىنەم خەلق ئۈچۈن ئىككى كۈن بارتى. يەنى ئالاھىدە باشقا كۈنگە ئوخشىمايدىغان بىر ئىككى كۈن بارتىكى، مەن ئوينايتتى بۇلار شۇ ئىككى كۈندە. يەنى ئىككى كۈندە ئويناپ، مۇشۇنداق خۇشال بولۇپ، مۇشۇنداق ھېلىقى بايرام قىلىدىغان، مانا يىلدا مۇشۇنداق كېلىدىغان بىر ئىككى كۈن بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنەمگە كېلىشتىن بۇرۇن، يەنى مەدىنەم خەلقىنىڭكى، مانا بۇرۇندىن ئادەتلىنىپ كەلگەن، مانا مۇشۇنداق ئىككى خىل نېمە بارتى، ئىككى كۈن بارتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى. كەلگەندىن كېيىن قاراپ باقسا، بىر ئىككى يىل ئۆتىدۇ ئەمدى، بىر يىل ياكى. قاراپ باقسا، شۇنىڭ بىلەن بۇ مەلۇم بىر كۈن، يەنى نەيرۇز، يەنى نەيرۇز كۈنى، يەنە بىرسى مېھرىجان كۈنى دەيدۇ. مانا مۇشۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە مانا يىلدا بىر قاتار كېلىدۇ ھەر ئىككىلىسى. مانا مۇشۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە بۇلار ئويناپ، خۇشال بولۇپ، ئاشۇنداق داپا-دۇمباق، ھەر خىل ئىشلارنى قىلىپ، ئاشۇنداق ھارام، ھاراق ئىچىپ، مۇشۇنداق ئۇسسۇل ئويناپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشلارنىچۇ قىلىتتى. قاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قاراپ باقسا، بۇ ئەمدى نەيرۇز كۈنىنىڭكى ئۆزىنى ھەممىمىز بىلىمىز. مانا بۇ 3-ئاينىڭكى، مانا بىرسىگە، نېمە، 3-ئاينىڭكى 21مۇ يا 27سىمۇ، 21مۇ توغرا كېلىدۇ. ئەمدى مەھرىجان دېگەن بۇ ھېلىقى 9-ئاينىڭكى مانا بۇ نېمىلىرىگە، شۇ يىگىرمە نەچچىلىرىگە توغرا كېلىدىغان بىر كۈن. شۇ يىلدا ئىككى كۈن مانا بۇلار مۇشۇنداق بايرام قىلىدىكەن. ئەمدى بايرام قىلىپ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەيرۇز دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى بۇ ھېلىقى پارسچە گەپ بولۇپ، يەنى بايرام كۈنى دېگەن گەپ، نەيرۇز، رۇز دېگەن بۇ ھېلىقى كۈن دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ كۈننىڭكى ئۆزىدە، بۇ جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە مانا بۇ يىلدا مۇشۇنداق ئىككى كۈن، مانا يىلدا ئىككى كۈن بايرام قىلىدىغان ئىش بار. بۇ يىلدا ئىككى كۈن بايرام قىلىپ، بۇ مۇشۇ مارت ئاينىڭكى 21، 27، يەنى 21-كۈنى، مانا ئالاھىدە بۇ كۈن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ كۈننىڭكى ئۆزىدە بۇلارنىڭكى كۆز قارىشىچە، مانا ھېلىقى شەمسىيە يىلىنىڭكى باشلىنىش بىر كۈنى ئىدى. باشلىنىش بىر كۈنى بولغاندىن كېيىن، ما دۇنيادا تارىختا ھازىر مانا كالېندار بويىچە ئىشلىتىۋاتقان ئىككى، ئۈچ خىل كالېندار بار. بىرسى شەمسىيە دەيدۇ. بۇ شەمسىيە دېگەن، بۇ ھېلىقى ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن، بۇرۇنقى مۇشۇ كاپىر دەۋرىدە بارلىققا كەلگەن، مانا شۇلار بەكىتكەن، شۇنىڭكى ھۆكۈمالىرى دەپ بەكىتكەن، شۇلار قىلغان بىر نېمە ئۇ كۈن. ئەمدى ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى جاھىلىيەت دەۋرى، يەنى كاپىرلار دەۋرىنىڭكى ئۆزىدىكى بۇ ھېلىقى ھۆكۈما دېگەن ئاشۇ يۇلتۇز ئىلمىنى بىلىدىغان ئاشۇنداق ئالىملىرى قوپۇپ، يىلنىڭكى ئۆزىنى 12گە ئايرىپ، 12 ئاينىڭكى باشلىنىش ئېيى مارس، يەنى نەيرۇز ئاينىڭكى ئۆزى، يەنى بۇ ھېلىقى 12 خىل ئاي بار. بىزنىڭكى شەمسىيە نېمىسى دەيمىز، يەنى يىلى دەيمىز. بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىدىمۇ تارىختا مانا 12 ئاي ئاشۇنداق بوپتىكەن. مەسىلەن، قوشقا، پاقلان ئېيى، بىلىم ئېيى، نېمە ئېيى دەپ 12 خىل مۇشۇنداق ئاي قوللىنىپتىكەن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بۇلار ئاشۇنداق 12 ئاينى ئاشۇنداق ھەر خىل ئىسىم بىلەن قوللىنىپتىكەن. بۇ شەمسىيە. يەنە بىرسى مىلادىيە. مىلادىيە دېگەن، مانا ھازىرقى مۇشۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇ خىرىستىيان دۇنياسىدىكىلەر، خىرىستىيانلار، مانا ئىسا ئەلەيھىسسالامنىڭكى تۇغۇلغان كۈنىنىڭكى ئۆزىنى، مانا يىلنىڭكى باشلىنىشى دەپ قاراپ، مانا شۇنى، مانا مىلادىيەنىڭكى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلغان ۋاقتىنىڭكى ئۆزىنى، مانا تارىخنىڭكى باشلانغان ۋاقتى دەپ شۇنداق بەكىتىپ، ھازىر ئەمدى ئىككى مىڭ، مانا بۇ قانچە بولدى ئەمدى؟ 2021 بولغاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالامنىڭكى تۇغۇلغانلىقىنىڭكى ئۆزىگە 2021 يىل بولدى دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. بۇمۇ قانچە؟ 12 ئاي. ئەمدى مانا ھىجرىيە يىلى بۇ ئىسلام، مۇسۇلمانلارنىڭكى، مۇسۇلمان دۇنياسىدىكىلەرنىڭكى ئۇ يىل بولىدۇ. مانا بۇ يىلنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەدىنىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ قالغان، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزىنى، مانا چوڭ بىر تارىخىي ئەھۋال بولغاندىن كېيىن بۇ بۇرۇلۇش، مانا شۇ ئېتىبار بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى كەلگەندىمۇ شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ تارىخنى، يەنى بىر ۋەقەنىڭكى بولدى، بولمىدى، قاچان بوپتۇ دېگەن زامان ئېتىبارى بىلەن بۇنى بىلىشنىڭكى نېمىسىدە مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ئاشۇ ۋاقىتنى مۇئەييەنلەشتۈرگەن. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھىجرىيە ياكى قەمەرىيە نېمىسى دەيمىز ئۇنى؟ يىل دەيمىز. ئەمدى ھىجرىيە، قەمەرىيە دېگەن ئىككىسى بىر. ئەمدى ھىجرىيە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھېلىقى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش ئېتىبارى. يەنە بىرسى قەمەرىيەكى ئاسماندىكى ئايغا ھېسابلاپ، مانا ئۇنى نېمە قىلىدىغان، ھېسابلايدىغان بىر نېمە ئۇ كالېندار. مانا بۇ نېمە ئۇ؟ ئىسلام تارىخى، ئىسلامنىڭكى كالېندارى. يەنى ئىسلام دۇنياسى بۇنى نېمە قىلىدۇ؟ ئاساس قوللىنىدۇ. ما مىلادىيە دېگەن خىرىستىيان دۇنياسىدىكىلەر ئۇنى قوللىنىدۇ. قوللانغان بولغاندىن كېيىن، ھازىر دۇنيانى خىرىستىيانلار باشقۇرۇۋاتقان بولغاندىن كېيىن، ئومۇميۈزلۈك ھازىر مۇشۇ خىرىستىيانلارنىڭكى، مانا مۇشۇ كالېندارى بويىچە، مانا بۇ ھېلىقى ئاينىڭكى ئىسمىنى ئاشۇ ھېلىقى، ئاشۇ لاتىنچە ئاتايدۇ. لاتىنچىدىن ئاندىن كېيىن بىزنىڭ تىلىمىزغا، باشقا مىللەتلەرنىڭكى تىلىغا بۇ ئاينىڭكى نېمىسىچۇ كىرىدۇ. ئەمدى يەنە بىر قانچە يەنە كالېندار بار، ھەر دۆلەت مانا شۇ ئۆزىنىڭكى يەرلىك كالېندارى بويىچە قوللىنىدىغان. مەسىلەن، ئىراننىڭمۇ ئايرىم بىر كالېندارى بار. ئۇنىڭدىن باشقا، مانا باشقا دۆلەتلەرنىڭكىمۇ، يەنە مۇشۇ ئاشۇنداق كالېندارىچۇ بولىدىكەن. ئەمدى بۇ نەيرۇز بايرىمىنىڭكى ئۆزى، بۇ ئەسلىدە كۇپۇر، كاپىر دەۋرىدە كاپىرلارنىڭكى ئاشۇ ئالىملىرى، يەنى ھۆكىما دەپ قارالغان ئاسمان جىسىملىرىنى بىلىدىغان، مانا ئاشۇ ئادەملەرنىڭكى، ئاشۇنىڭكى بەكىتىپ چىققان بىر بايرىمى. بۇنىڭكى دېيىشىچە، ئاسماندا مۇشۇنداق بۇرۇج، ئەبراج دەيدىغان مۇشۇنداق بىر نەرسە ئوتتۇرىغا قويغان. بۇ ئوتتۇرىغا قويۇپ، مانا ئۇ يەر بۇ يەردە بىز نېمە قىلىمىز، ما يەردە بار بىر بۇرۇج، يەنى ھېسابلاپ ئادەمنىڭكى ھېلىقى ھەر ئايدا، مەسىلەن، مانچىنچە، ما ئايدا مانداق تۇغۇلسا مانداق مىجەز بولىدۇ. ئا ئادەمنىڭ ما ئايدا تۇغۇلسا مانداق مىجەز بولىدۇ. مانا ما ئايدا، پالان ئايدا تۇغۇلسا، تۇغۇلغان ئادەمنىڭكى قىلغان ئىشلىرى، مىجەزلىرى، ئۇنىڭكى دۇنيادا قىلىۋاتقان ئىشلىرى شۇنىڭغا باغلىق بولىدۇ. مىجەزى ياكى چۇس بولىدۇ، ياكى ئاچچىقى يامان بولىدۇ، ياكى بەك بىر ئادەمنى چىقىشقاق بولىدۇ دېگەنىدەك، مانا مۇشۇنى ئاشۇ 12 ئاينىڭكى ئۆزىگە باغلاپ، بۇ 12 ئاي دېگەن ئەبراج شەمسىيە، 12 بۇرۇج دەيدۇ. 12 بۇرۇجنىڭكى ئۆزى، مانا ئاسماندىكى مۇشۇ قۇياش، ئاي ۋە ئۇنىڭدىن باشقا يۇلتۇزلارنىڭ ئۆزى مۇشۇ 12 بۇرۇجدىن ئۆتىدۇ دەيدۇ ئەمدى. 12 بۇرۇجدىن ئۆتۈپ، شۇنداق ئايلىنىپ، مانا مۇنداق دومبىلاق نېمە بار، 12 سىزىدۇ. سىزىپ ئەمدى بۇرۇج، يەنى قۇياش، يەنى ھەر ئاي قۇياش، مانا 12 بۇرۇجنىڭكى ئاشۇ ئەتراپىغا كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر ئاي توختاپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قايسى بۇرۇج بولسۇن، مەسىلەن، ئۇ بۇرۇجنىڭكى ھەر خىل ئىسىملىرى بار. مەسىلەن، يىلنىڭمۇ ئاشۇنداق ئىسمى بار، پالانى يىل، پوكۇنى يىل دەيدىغان بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە. مەسىلەن، كېيىك يىلى، مەسىلەن، كالا يىلى، بۇقا يىلى دەيدىغان. مانا بۇلار ئاسمان جىسمىغا قاراپ ھازىرچۇ شۇنداقچۇ قىلىتتى. قاندىكى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇنى ھېلىقى مۇشۇ نەيرۇزنىڭكى ئۆزى ئەسلى كېلىپ چىقىشتا ئاشۇ ئۆلىمالىرى ئاشۇنى ئاشۇنداق بەكەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى ئاشۇنداق ئەگىشىدىغان كىشىلىرىمۇ بۇنى ھۆرمەتلەپ، ئاندىن كېيىن بۇ بىزنىڭكى ئالىملىرىمىز ۋە بۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن بىز شۇنى نېمە دېسەك، نېمە دېسە شۇ بويىچە ئەگىشىشىمىز كېرەك دەپ، مانا ئۇ ھېلىقى پەيلاسوپلارنىڭكى بەكىتىپ بەرگەن يىلنىڭكى مۇشۇ باشلىنىش دەۋرى، مانا مۇشۇ ھازىرقى 3-ئاينىڭكى 21، مانا ئەتراپىدا بولغاندىن كېيىن، شۇ مانا ياخشى بىر دەۋر، بۇ ھېلىقى قىش تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن ئەتە يازلىق باشلىنىدۇ. باشلانغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر خەيرىيەت بولىدۇ. بۇ ئاسماندىكى جىسىم بۇرۇچ، مانا بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك دەپ ئاشۇنى ئاشۇنداق قىلغان، ۋاي بۇ بولۇۋېدىكەن، ئۇنداق بولغاندا بىز مۇشۇ كۈننىڭكى ئۆزىنى بۇ ئۆلىمالىرىمىز بەكىتىپ مۇشۇنداق قىپتۇ، يەنى ئالىملىرىمىز. بۇنى بىز مۇشۇنى بايرام كۈن قىلساق بولغۇدەك دەپ ئاشۇنداق قىلغان بىر نېمە ئۇ ئىش ئەمدى. مانا بۇنىڭكى ئۆزىنى مۇشۇ ئىسلام دۇنياسى، يەنى ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدىدىكى بولغان بىر بايرام. بۇ بايرامچۇ ئۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوتتۇرا شەرقتىكى دەيلى ھازىر، مۇشۇ خىرىستىيانلارنىڭكى، دۇنيادا دەۋاتقان، يەنى ئىسلام دۇنياسى ياكى ئەرەب دۇنياسى دېمەي، بۇ ئىسلام ئەرەب دۇنياسىنىڭكى ئۆزىنى بۇلار خىرىستىيان نېمە، ئوتتۇرا شەرق دەيدۇ. چۈنكى ئۇ ئەرەب دۇنياسى يا ئىسلام دۇنياسى دېسە، ئۇنىڭ ئىچىدە ئىسلام بولمىغان ھەم ئەرەب بولمىغان بىر دۆلەتلەر بار. ئۇ قاۋۇ يەھۇدىي. يەھۇدىي دىنى مانا ئەرەب دۇنياسىدىكى ئىسلام دۇنياسى قەلبىگە مەركەزلەشكەن بولغاندىكىن، بۇنىڭكى ئىسمىنىمۇ مانا ئوتتۇرا شەرق دەيدىغان گەپ. ئوتتۇرا شەرق مۇشتاق بولدى دەپ. بىزمۇ بۇ مۇشۇ تەشۋىقات نېمىلىرىدە مۇشۇنى دەۋەرگەندىكىن، بىزنىڭ ئاغزىمىزغا بۇمۇ نېمە قىلىپ قالدى، ھازىر كۆنۈپ قالدى. شۇنىڭ بىلەن بۇلارنىڭكى ئىچىدە بولۇپمۇ مۇشۇ ئىران ۋە ئۇنىڭدىن باشقا شۇ يەرلىك ئەرەبلەرنىڭكى ئۆزى مانا شۇ كۈننىڭكى ئۆزىنى ئالاھىدە ھۆرمەتلەپ، مانا ئۇنى بايرام قىلىدىغان بىر نېمىتى ئۇ كۈنتى. بۇ كۈنتى. مەدىنە خەلقى مانا ئىسلام دىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشتىن بۇرۇن مانا مۇشۇ كۈننى نېمە قىلدى، ئۇنى قۇتلۇقلايتتى. يەنى ئۇ كۈنى بىزنىڭ بايرام كۈنىمىز، خۇشال بولىدىغان كۈنىمىز، ئوينايدىغان، ئىچىدىغان، مانا مۇشۇنداق كۈنىمىز دەيتتى. مانا بۇ مېھرىجان دەيدىغان بىر نېمە بار. بۇ مېھرىجان دېگەن، مانا بۇ يەردىكى مۇشۇ تۆت پەسىلنىڭكى مۇشۇ، يەنى ھاۋا بەك ئىسسىقمۇ ئەمەس، سوغۇقمۇ ئەمەس. ۋاقىت قاۋۇ ئەمدى ئۇلارنىڭكى ھاۋا كىلىماتى ئۇنىڭغا نىسبەتەن 3-ئاي. 3-ئاي بەك سوغۇقمۇ بولمايدۇ، بەك ئىسسىقمۇ بولمايدۇ. 9-ئايمۇ، 9-ئاينىڭ 21مۇ شۇنداق. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىككىنىڭ تام قارىمۇ قارشى ئىككى تەرىپىدە ئىككى خىل بايرامنى قىلىدىغان بىر ئادەت باركەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشنى قىلىدىكەن. قىلغاندىكىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، «بۇ نېمە بۇ؟ بۇ نېمە كۈن؟ بۇ نېمە قىلسا، بۇ قانداق كۈن؟» دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا دەيدۇ بۇلار، «كنا نلعب فيهما في الجاهلية.» بېرىتتۇق بىز، مانا ئوينايتتۇق بىز شۇ ئىككى كۈندە جاھىلىيەت دەۋرىدە. يەنى جاھىلىيەت، يەنى كۇپۇر. كۇپۇر، جاھىل دېگەن گەپ، مانا ھەممىمىز بىلىمىز. جاھىل دېگەن بىلىمسىز، ئىلمى يوق دېگەن گەپ. جاھىلىيەتۇن دېگەن جاھىلغا نېمە ئۇ نىسبەت تاپقان، نېمە ئۇ ئىسىم. ئانداق بولغاندىكىن جاھىلىيەتلىككە، يەنى ئىلىمسىزلىققا، نادانلىققا، خۇراپاتلىققا، مانا بۇ ھېچقانداق بىر ئىلمىي ئاساس، دەلىل يوق نەرسىگە مانا ئەگىشىدىغان بىر جەمئىيەت دېگەن گەپ. ئۇ نېمە؟ كۇپۇر. كۇپۇرنىڭكى، ئاش كاپىرلارنىڭكى ئاش جەمئىيىتى بۇ جاھىل دەۋرى. جاھىل نېمە ئۇ؟ جەمئىيەت ئۇ. چۈنكى ئۇلارنىڭكى ماۋۇ دۇنياۋى پەن-تېخنىكا ۋە ھاكازا ئىشلىرىدا، ما تۇرمۇش ئىشلىرىدا بۇنداق بىلگەن بىلەن، ئۇنىڭكى ھەقىقىي ھېلىقى ھىدايەتكە باشلايدىغان ئىلىمدىن نېمە ئۇ؟ خالىي. ئۇ جاھىل. ئۇ بىز مۇنداق قاراپ مەدەنىيەتلىك دەپ ھازىر مۇنداق قاراپ، ئۇ ئايروپىلاننى ياساپ، ئۆينى ياساپ، ئۇ تېخنولوگىيەنى مۇنداق قىلىپ، ئۇ بىزدىن بەك ئۇلۇغ دەپ ئۇنداق قىلغان بىلەن، ئەسلى بۇلار ئۇ نېمە ئۇ؟ نادان. ئۇ جاھىل، ئۇ بىر نەرسىنى شۇ بىلمەيدۇ. بىلگەن بولسا، ئۇ ئىلىمنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنى مانا ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكى ئۇلارنى نېمە قىلدى؟ باشلايتتى. ئەمما ئۇ ئىلىم ئۇلارنى ئۇنىڭغا نېمە قىلالمىدى؟ مانا باشلىيالمىدى. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا مانا ئاللا، ئاللانىڭكى رەسۇلىغا باشلايدىغان قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانىڭكى ئىلمى ھەقىقىي ئىلىم بولىدۇ. ئۇنىڭ غەيرىچۇ ئىلىمچۇ ئەمەس. ئۇنداق دېسەك ئەمدى، بۇ پەن-تېخنىكا ئىلمىچۇ دەيدۇ. پەن-تېخنىكا ئىلىم زادى شۇ قۇرئان ھەدىسنىڭ ئىچىدە بار. ئۇنىڭ ھېچقانداق نېمىچۇ يوق. مانا ئۇنى ئۆگىنىڭلار، تەتقىق قىلىڭلار، ئىزدىنىڭلار، دەپ ئاشۇنداق نېمە بار؟ مانا تەلىمات بار. شۇڭا باشتا چۈشكەن ۋاقتىمىزدا ئايەت نېمە دەپ چۈشكەن؟ ئىقرا، يەنى ئوقۇ دېگەن. شۇ ئوقۇشنىڭكى، ئوقۇ دېگەن ئايەتنىڭكى ئالدىدا ئىنسانلارنىڭ ھەممىسى جاھىلتى. ئۇ چاغدا خەت يېزىپ، كىتاب ئوقۇيدىغان بىر ھالەت شۇ يوقتى. يوق، ئۇ چاغدا خەت يېزىدىغان ئادەمنىڭ ئۆزى بىرەر 2000 يا 5-10 مىڭ ئادەم ئۈچ-تۆت چىقىپ قالاتتى. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇش، ئوقۇتۇش ئىشى تەرەققىي قىلمىغان شۇنداق بىر نادان، جاھىل بىر دەۋر ئىدى. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنى كەلدى، ئۇنى ئىنساننىڭكى پۈتۈن نېمىنى، جەمئىيەت مۇشۇ ئىشلىرىنىڭ ھەممىنى شۇ ئۆزگەرتىۋەتتى، ئىنقىلاب شەكلىدە. شۇڭا ھەممە ئادەم ئوقۇيدىغان، ئوقۇش ئارقىلىق ئاندىكى بىر نەرسىنى ئىنساندەك ياشايدىغان ھالەتكە كەلگەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى مەلۇم دەرىجىدە ئىلمىنىڭكى ئۆزى. ھازىر ئەمدى ئۇنداق دېسەك، ھازىر بۇ پەننىي تېخنىكا ئىلىم دېگەننىڭكى يۇقىرىغا يېتىپ كەتسە ئانداق دە. ئۇ دېگەن ھۈنەر. ھازىر بىزدىكى موزدوز، ناۋاي، مۇشۇ قاسساپ دېگەندەك شۇنداق بىر ھۈنەرنىڭكى ئىلمى ئۇ. بۇنىڭكى ئىلىم بولغاندەك، بۇنىڭ شۇ ئىلىم. ئۇنى قانداق قىلىدۇ؟ مۇشۇ ماددىنى تەتقىق قىلىپ، شۇ ماددىدىن مەنپەئەتلىنىدىغان ئۇسۇل قائىدىنى ئۇنى بىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلار بۇنىڭدا ئىلگىرى كەتتى ئەمدى. كىمكى موزدوزچىلىقتا، ناۋايچىلىقتا، قاسساپلىق كىم بەك ئۇستا بولسا، مانا شۇنىڭكى ئىشى بەك يۈرگەندەك، بۇ دۇنيادىكى ئايروپىلان ياسىدى، قورال ياسىدى ياكى ماشىنا ياسىدى، ئاپتوبۇس ياسىدى، يا سائەت ياكى تېلېفون، مانا مۇشۇ نەرسە ياسىدى. شۇنىڭدەك مانا ئاسمان چىقىدىغان ھەر خىل ئايروپىلان، ئۇچقۇچلارنى نېمە قىلدى؟ مانا ياسىدى دېگەننىڭ ئۆزى شۇ ماددىنى شۇ سېلىش ئارقىلىق، بۇنى سېلىشتۇرۇپ، ئۇنى تەتقىق قىلىپ، مانا شۇ قىلىش ئارقىلىق كەلگەن نېمە ئۇ بىر ھۈنەر. شۇ ئارقىلىق كەلدى. ئانداق بولغاندىكىن بۇ كاپىرنىڭكى ھازىر دەيمىزكى، مانا بۇ بەك تەرەققىي قىلىپ كەتكەن جەمئىيەت، ئوبدان جەمئىيەت دەپ دەيمىز، بۇنىڭ ماددىغا ئاساسەن ئۇ ئېرىپ كەتكەندىن كېيىن، ئەمما ئۇنىڭكى مەنىۋى، ئۇلارنىڭكى مەنىۋىياتى، ئۇنىڭكى ئەخلاقى، مانا ئۇنىڭكى مۇشۇ روھىي، پسىخولوگىك ئەھۋالى ھەممىسى نېمە؟ بۇزۇق. ئۇ يوق ئۇلىدا. شۇڭا نېمە دەيمىز ئۇنى؟ جاھىلىيەت. يەنى ئىسلام دىنىنىڭكى كېلىشنىڭكى ئالدىدىكى جەمئىيەتنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ جاھىلىيەت دەۋرى، كۇپۇر دەۋرى. ھازىرمۇچۇ؟ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىمۇ 20-ئەسىردىكى جاھىلىيەت دەۋرى. 21-ئەسىرنىڭكى مانا باشلىنىش دەۋرى بولدى، كۇپۇر دەۋرى بۇ. كۇپۇر دەۋرى. ئانداق بولغاندىكىن بۇ شۇنداق دەيدىكەن، بىز ئاشۇ كۇپۇر دەۋرىمىزنىڭكى ئۆزىدە مانا ئوينايدىغان، مۇشۇنداق خۇشال بولۇپ، ۋاي، ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ دەپ تەبرىكلەيدىغان، مانا مۇشۇنداق كۈنتى دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەد ئەبدەلەكۇمۇللاھۇ بىھىما خەيرەن مىنھۇما يەۋمەل ئۇزھا ۋە يەۋمەل فىتر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، جەزمەن تېگىشتۈردى سىلىگە ئاللا تائالا شۇ ئىككى كۈننىڭكى ئورنىغا شۇ ئىككى كۈندىن ياخشىراق بىر كۈننى نېمە قىلىپ بەردى؟ بايرام قىلىپ تېگىشتۈرۈپ بەردى. ئۇ نېمە ئۇ؟ ئىككى كۈننىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر ياخشى، ئانىڭدىن نەچچە ھەسسە ياخشى بولغان مۇشۇنداق ئىككى كۈننى بايرام قىلىپ، خۇشال بولىدىغان، ئوينايدىغان، مانا مۇشۇنداق بىر كۈن قىلىپ ئاللا نېمە قىلىپ بەردى بۇ سىلىگە؟ تېگىشتۈرۈپ چۈشۈپ بەردى. ئۇ نېمە قىلدى؟ ئەمەلدىن قالدى سىلىگە نىسبەتەن تېگىشتۈرگەندىن كېيىن. مانا شۇ ئاللاچۇ بۇنى، مانا ئەڭ ياخشى مانا بايرام كۈنى ۋە ئىككى كۈن دەپ بۇنى ئىككى كۈننىڭ ئورنىغا قۇربان بايرىمى بىلەن رامزان بايرىمىنىڭ ئۆزىنى شۇ بەركىتىپ بەردى. تېگىشمىشتە شۇ قىلىپ بەردى. تېگىشتۈرۈپ بەرگەندىن كېيىن، كونىسى قالىدۇ ئەمەلدىن. سىلىگە نىسبەتەن بۇ نورۇز بايرىمى، بۇ مېھرىجان دېگەن بايرامنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ خاتا. مانا ئۇچۇ بولمايدۇ ئىشلەك قىلساڭلار. ئۇ قايسى كۈن؟ مانا ئۇ كۈننىڭكى ئۆزى ئۇزھا كۈنى. يەنى قۇربان بايرىمى، قۇربان بايرىمىنىڭكى كۈنى، شۇنىڭدەك پىتىرنىڭكى كۈنىكى، رامزان بايرىمىنىڭكى كۈنىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىككى كۈننىڭكى ئۆزىنى ئاللا تائالا سىلىگە نېمە قىلىپ بەردى؟ مانا تېگىشتۈرۈپ بەردى. تېگىشتۈرۈپ بەرگەندىن كېيىن سىلەر ئۇنى تاشلىۋېتىپ، ئەمدى بۇنىڭدىن كېيىن بايرام قىلىدىغان، خۇشال بولىدىغان، مانا مۇشۇنداق بىر-بىرسىگە يېتىشىپ، تەبرىكلىشىپ، مانا ناھايىتى ئىچ-ئىچىدىن خۇشال بولغان كۈن مانا مۇشۇچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇسۇلمانلار ئۈچۈن خۇشال بولىدىغان بايرام كۈننىڭكى ئۆزى بۇ نېمە؟ ئىككى. قۇربان بايرىمى بىلەن رامزان بايرىمى. ئەسلىدە مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى مانا نېمە بىلەن خۇشال بولىدۇ؟ ئەسلى دىنىي ئىبادەت، دىنىي تەرەپتىن بولغان مۇشۇنداق بىر ياخشى ئىشلارنىڭكى ئۆزى بولسا، مەسىلەن، زىكىر، ناماز ئوقۇۋېلىش، ئىبادەت قىلىۋېلىش، ياخشى ئىشلارنى قىلىۋېلىش دېگەندەك مۇشۇنداق بىر ئىشلار بولسا، بۇ مۇئمىنلار دېگەن بەك نېمە بولىدۇ؟ ئۇ خۇشال بولىدىغان كۈن. خۇشال بولغان كىشىلەر. ئانداق بولغاندىكىن، مانا قۇربان بايرىمىنى، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. مانا رامزان بايرىمىنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن مانا خۇشاللىق بىر بايرام بولىدۇ رامىزاندىن كېيىن دېسە، ئۇنىڭكى ھېكمەت سەۋەبلىرى مەلۇم دەرىجىدە دېدۇق. شۇنىڭدا ئەنە، ئانىڭدا رامىزان بايرىمىنىڭ ئۆزىدە مانا رامىزاندىن ئىبارەت بولغان بىر ئىبادەتنى تۇتۇۋالدۇق. مانا ئۇ يەردە، چوڭ، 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 جىق ساۋاب ئىشلارنى ئېلىۋالدۇق. مانا شۇنىڭ خۇشاللىقىدا ئاندىن كېيىن بۇ بايرامچۇ قىلىدىغان گەپ. مانا بۇ قۇربان بايرىمى كەلسەك، يەنە ئۇنىڭ بىر نېمىسى بار، چوڭ ئىبادەت بولغان ئىسلام دىنىنىڭكى ئاساس رۇكنى بولغان ھەج. بۇ ئىبادەتنى ئايەت قېرىنداشلىرىمىز نېمە قىلدى؟ ئۇ يەردە قىلىۋالدى. بىز ئۇنىڭغا نېمە بولدۇق؟ خوش بولدۇق. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئوغلىنى، مانا ئاشۇ يەردە ئاللا ئىبراھىم ئەلەيھىسسالام قۇرباننى قوبۇل قىلىپ، ئۇنىڭ ئورنىغا، مانا بالىلىرىنى بوغۇزلايدىغان قىلماي ئىنسانلارنىڭكى، ئۇنىڭ ئورنىغا يەنە بىر قۇرۇ بىر نەرسىنى نېمە قىلدى؟ ھايۋاننى ئۇنىڭ ئورنىغا بەردى. بۇنىڭ خۇشاللىقىدا قىلىدىغان كۈن. ئەمما زاكاتچۇ دېسە، مانا زاكات كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زاكاتنىڭكى بۇ پەرز، ئىسلام دىنىمىزدىكى ئۈچىنچى پەرز. ئەمما زاكات كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ زاكاتنىڭكى ئۆزى مۇئەييەن، مانا رامزان بىلەن ھەجگە ئوخشاش مۇئەييەن بىر ۋاقىت يوق. مانا ھەر بىر ئادەمنىڭكى گەدىنىگە بۇ پەرزنىڭكى، زاكاتنىڭ پەرز بولۇشى ئوپچە بولمايدۇ. ئۇ قانداق بولىدۇ؟ ئايرىم-ئايرىم بولىدۇ. مەسىلەن، مېنىڭكى ھەر يىلنىڭكى، مەسىلەن، دەيلى، مەسىلەن، مۇھەررەم ئايدا باشلىنىپ، مۇھەررەم ئايدا تۈگەن بولۇشى مۇمكىن. يەنە بىر ئادەمنىڭكى شاباندا باشلاپ، شاباندىچۇ تۈگىشى شۇ يەردە بىر يىلچۇ بولۇشى مۇمكىن. يەنە بىر ئادەمنىڭكى رامزاندا بولۇشى بىر يىل توشقان بولۇشى مۇمكىن. يەنى بۇ رامزاندىن، بۇ زاكاتتىن ئىبارەت بولغان بىر ئىبادەتنىڭكى ئۆزى ھەر بىر ئادەمگە ئايرىم-ئايرىم بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ مانا پەرزچۇ بولىدۇ. پەرز بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىر يەرگە يىغىپ ئەكەلگۈچى بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكاتنىڭكى كەينىدە مانا بۇ ئايرىم بىر خۇشاللىق بولىدىغان بىر بايرامچۇ قىلىنمىدى. پەقەت نېمىدە قىلىندى؟ پەقەت رامزان بىلەن ھەج. ئەمدى نېمىدىچۇ؟ نامازدىچۇ؟ نامازدا مانا ما ئىككى ئىبادەت يىلدا بىر قاتار كەلگەندىن كېيىن ياكى ھەجنىڭكى ئۆمرىدە بىر قاتار بولسىمۇ، ئۇنىڭ يىلدا بىر قاتار بولدى. ما نامازنىڭكى ئۆزى مانا ھەپتىدە بىر قاتار بايرام كۈنىمىز بار. ئۇ نېمە؟ ھە، نېمە ئۇ؟ جۈمە. مانا جۈمەدىن ئىبارەت بولغان بۇ بايرام كۈن ھەم خۇشاللىق كۈن. چۈنكى يەتتە كۈننىڭكى ئىچىدە مانا ئاللا تائالا بىزگە بەش ۋاق نامازنى ئوقۇيدىغانغا مانا مۇشۇنى مۇۋەپپەق قىلدى ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئىشلارغا نېمە قىلدى؟ تېنىمىزنى ساغلام قىلدى، مانا سالامەت قىلدى، مانا ئوخشىمىغان نېمەتلەرنى بەردى، مۇشۇنداق پايدىلىنىۋاتىمىز. مانا مۇشۇ ھەپتىلەرنىڭ ئىچىدە بىر ئومۇميۈزلۈك بىر خۇشاللىق بولۇپ، جۈمە كۈنى ئاندىن كېيىن ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىنى بىز ئۈچۈن خۇشاللىق بىر بايرامچۇ قىلدى. يەنى مۇئمىنلارغا نىسبەتەن قانچە، مۇسۇلمانلارغا نىسبەتەن مانا ئۈچ چوڭ بايرام بار. بىرسى ھەپتىدە بىر، يەنە ئىككىسىچۇ يىلدا بىر. مانا بۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېرۇز بايرىمى بىلەن مېھرىجان بايرىمىنىڭكى ئۆزى. بىزگە نىسبەتەن ھازىر مېھرىجان ئانچە مۇھىم ئەمەس. ئەمما نېرۇز بايرىمى دەيدىغان بۇ نورۇز بايرىمى دەيمىز، ھەمدە ئەرەبچىدە نېرۇز دەيدۇ، ئۇيغۇرچە نورۇز. نورۇز بايرىمىنى بايراش نېمە قىلىشنىڭ ئۆزى، خاتىرىلەشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. چۈنكى بۇ بايرامنىڭ ئۆزى دېگەن گەپ، بايرام دېگەن خۇشاللىق دېگەن گەپ. خۇشاللىق دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ئىش كۈننىڭكى ئۆزىدە شۇنداق ياخشى، ناھايىتى كاتتا ئىش بولغانتى، بۇنى تەبرىكلەپ قوشۇپ كېتىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە بىر-بىرسى تەبرىكلىشىپ، بىر-بىرسى بىلەن سالاملىشىپ، مۇشۇنداق قىلدى دېگەن گەپ. ئۇ نەيرۇز كۈنىنىڭكى، نورۇز كۈنىنىڭكى كېلىپ چىقىشى شۇ كۇپۇردىن ئىبارەت بولغان نېمە. بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا خوش بولساقچۇ، بىزنىڭكى مۇئمىن مۇسۇلماننىڭكى سالاھىيىتىگە نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى مۇشۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر رىۋايەت قىلغان ھەدىسى باركەن. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر ئادەم بىر سۈتنى، تاتلىقتا بولغان بىر نەرسىنى ئەكېلىدىكەن. بۇ نېمە بۇ دېسە، مۇشۇ، ۋاي، بۈگۈن نورۇز كۈنى، مەن شۇڭا بۇنى ئەكەلدىم دېسە، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىزنىڭكى نورۇزىمىز ھەر كۈنى بولىدۇ دەيدىكەن. ئاندىن كېيىن مېھرىجان كۈنىكى، يەنى 9-ئايدا شەمسىيە يىلى بولسا، بۇ يەرگە كەلگەن ۋاقىتتا يەنە بىر نەرسە ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن، ۋاي، بىزنىڭكى مېھرىجانىمىز ھەر كۈنى بولىدۇ دېگەن مۇشۇنداق بىر سۆزى باركەن. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم دەيدۇ، ئەگەر شۇ ئادەم مۇشۇ ئىشنى خاتا ئىكەنلىكىنى ئۇقۇپ، ئەسلى بۇنىڭكى مەنبەسى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان ئاللا تەرىپىدىن ئۇقتۇرۇلغان بىر خۇشاللىق تەرىپىدىن بولماي، بۇ كۇپۇرنىڭكى تەرىپىدىن بولغان بىر بايرام ئىكەنلىكىنى ئۇ ئادەم بىلىپ، چۈشىنىپ، ئاڭلاپ، يەنە شۇ كۈننىڭ ئۆزىدە بۇ ئادەم ئوبدان كۈندى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى تەبرىكلەپ، خۇشال بولۇپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ دىندىن چىقىدۇ دەيدۇ. شۇ قاتاردا بىر ئادەم بىر شۇ نورۇز كۈنىدىكى ھۆرمەتلىك كۈنكەن، ئۇلۇغ كۈنكەن، بىر-بىرسىگە مۇشۇنداق نېمە قىلاي، مانا ھەدىيە، سوۋغات، بىر نەرسىنى قىلاي دەپ، بۇنى ھۆرمەتلەپ ئاشتاق قىلسا، بۇ چاتاق. ئەمما ئۇ كۈننىڭ ئۆزىدە بۇ ئادەم قىپتىكى، بىر نەرسە ئېپتۇ، خۇشاللىق قىپتۇ، بىر بىرسى ھەدىيە مۇنداق قىپتۇ قىلىشتا، پەقەت مۇشۇ ئوتتۇرىمىزدىكى مېھىر-مۇھەببەتنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلىمىز؟ مېھىر-مۇھەببىتىمىز بۇ يەر شارىنىڭ ئۆزىدە كۈچلىنىدىكەن، ئالاقىمىز بەك كۈچلىنىدىكەن دەپ ئۇ مەقسەت قىلغان بولسا، شۇ كۈننىڭكى ئۆزىدە، ئەمما نىيىتىدە ئۇ نورۇز كۈنى يا مېھرىجان كۈنى ئەمەس، يا باشقا بىر كۈنچۇ ئەمەس. بۇنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئۇنىڭ دائىرىسىنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. مەسىلەن، ئېلىم، مەسىلەن، بىر نەرسە ئېلىش، سېتىش. مانا كۈنلەرنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئۇلۇغ كۈن، بۇ كۈننىڭ ئۆزى. مەن شۇ كۈننى ئېلىۋالاي، بۇ ئۇلۇغلاپ، ھۆرمەتلەپ دېسە، ئۇ بولمايدۇ. ئەمما بۇ ئادەتكەن. ھە، بوپتۇ، مەن شۇ ئالاي، ئالىدىغان بىر ئىشىم بارتى. ياكى بولمايدۇ، بۇ ئەرزانكەن، شۇ كۈننىڭ ئۆزىدە. شۇ پۇرسەتتىن مەن پايدىلىناي، ئەمما نىيىتىمدە ئۇنى ئۇلۇغلاش ئەمەس دېسە، بۇنىڭ ئىچىگە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر نېمە بار؟ بىزنىڭكى خۇشاللىق كۈنىمىز. مانا ئىككى بايرام كۈنىدىن بولغاندىن باشقا، يەنە بىر بايرام كۈنىمىز بار. ئۇ قاۋۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلغان كۈن. بۇ قۇرۇلغان كۈنى، چۈنكى ئۇ بىر خۇشاللىق كۈن. بىز مۇئمىن مۇسۇلمانلار، ئۇيغۇر مۇسۇلمانلار ئۈچۈن بىر خۇشاللىق كۈن. ئۇ كۈننىڭكى ئۆزىدە ئىسلام دىنىمىزنى ئاساسىي قانۇن قىلىمىز دەپ، سابىت داموللام تۆت ئاساسىي پىرىنسىپنى مانا ئوتتۇرىغا قويۇپ، ئۇنىڭدىن كېيىن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا بېشىغا تىككەن. تىككەندىكى بۇ ئىسلامىي نېمە ئۇ؟ دۆلەت. ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزى، كۇپۇرنىڭ ئارىسىدا بىر دۆلەتنى قۇرۇلغان كۈننىڭكى ئۆزىنى بىزگە، مانا ئاللا، ئاللانىڭ زىكرىنى مانا دېيىلىدۇ ئۇ كۈننىڭ ئۆزىدە. كۇپۇرنىڭ ھېچقانداق بىر ئەسىرى يوق. ئۇنداق بولغاندىكىن بىز مىللەتلەرگە، بىز ئۇيغۇر مىللەتلەرگە خاس مانا يەنە بىر نېمىمىز بار؟ كۈنىمىزچۇ بار خۇشال بولىدىغان. مانا ئۇ خۇشال بولغان كۈن قاۋۇ، مانا شۇ. ئاش كۈننىڭكى ئۆزىدە بىزگە نىسبەتەن زۇلۇمغا قارشى بولغان، مانا زۇلۇمدىن باش كۆتۈرۈپ، ئۇلارنى شۇ ھايداپ چىقىرىپ، بىر مۇستەقىل دۆلەتتىن ئىبارەت بولغان بىر دۆلەتنى شۇ قۇرغان. قۇرغان بولغاندىكىن بىزگە نىسبەتەن بۇ نېمە ئۇ ئاللانىڭكى مانا قانۇنىنى، ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلغان بىر كۈن. ئانداق بولغاندىكىن ئاللانىڭ دىنىنى قانۇن ئىلگىرى ئالىي قىلغان كۈنى بولغاندىكىن شۇ كۈننىڭ ئۆزىدە مانا بىز خۇشال بولۇپ قىلىشىمىز شۇ كېرەك. ئانداق بولغاندا بۇ نېمە ئۇ؟ بايرامچۇ كۈنى بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ئىككى نورۇز ئىككى كۈننىڭ ئۆزىگە ما ئىككى بايرام كۈنى تېگىشتۈردى دېدى. پەقەت مۇشۇ بولىدۇ، ئۇنىڭ غەيرى بولمايدۇ دېمىدى. مۇسۇلمانلارنىڭ پەقەت ئىككى كۈن دەپ خاس دېگەن ئۇ گەپچۇ بۇ يەردە يوق. پەقەت ئىككى كۈن تېگىشتۈ دېدى. ئانداق بولغاندىكىن ئۇنىڭدىن باشقا يەنە مۇشۇنداق خۇشاللىق كۈن بولسا، مەن ئاللانى ئەسلەيدىغان، ئاللانى زىكىر قىلىدىغان، مۇئمىنلارغا خۇشال بولىدىغان، مۇشۇنداق ھارام، ناخشا مۇزىكا، مۇشۇنداق، ئۇسسۇل ئوينايدىغان بىر نەرسە بولمىغان ئاساسلىقى نەرسە خۇشاللىق بىر ھالەت بولغان بولسا، ئۇ نېمە ئۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ بۇرەيدە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقمايتتى، مانا رامزان بايرام كۈنى، مانا ئۆزى ئۆيىدىن، مانا ناماز ئوقۇيمەن دەپ ناماز ئوقۇيدىغان يەرگە چىقمايتتى، ھەتتاكى يېمەكچۇ يەيتتى. يېمەك يەپ، ئاندىن كېيىن قۇربان بايرىمىدا ناشتا قىلىۋېتىپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇيدىغان جايغا نېمە قىلاتتى؟ چىقتى. ۋە يېمەيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇربان بايرىمى كۈنىدە ھەتتاكى ناماز ئوقۇغاي. مانا ناماز ئوقۇشلۇق قۇربان بايرىمىدىكى كۈندىكى ئۆزىدە بۇ يەردە نېمە قىلمايتتى؟ ناشتىچۇ قىلمايتتى. ناشتا قىلماي قۇربانلىقنى قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ قۇربانلىق قىلغان گۆشنىڭكى ئۆزىدىن ئۇچان ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ناشتا قىلدى. بۇ بىر نېمە؟ ئۇ ياخشىچۇ ئىش. ئەمدى بۇ رامزان بايرىمىنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە ناشتا قىلىپ ئاندىن كېيىن چىقتى دېگىنى. چۈنكى 30 كۈن روزا تۇتتى. روزا تۇتقاندىن كېيىن ئەتىگەندە قوپۇپ زورلۇق يەيدىغان گەپ. ئۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۈگىگەندىن كېيىن ئۇ زورلۇق يېمەيدۇ. زورلۇق يېمىگەندىن كېيىن زورلۇق يېمىگەن ئىكەنلىكىنى تاڭ ئېتىشتىن بۇرۇن بۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن بۇنى بىر نەرسە يېيىشچۇ، بۇنىڭكى رەسمىي مانا 30 كۈننى مانا تۈگەتكەنلىكنى، ئەمما تۈگەتكەنلىكىنى ئاللا تائالا ئانىڭدىن كېيىن مانا بىزگە يېيىشنى رۇخسەت قىلغانلىقىنى بىلدۈرگەندىن كېيىن بۇنى رەسمىي شەكىلدە مانا مۇشۇ ئاشكارا شەكىلدە بۇنى ئىپادىلەش بولىدۇ. بۇمۇ بىر ئاللانىڭ بۇيرۇقى نېمە ئۇ؟ بويسۇنۇش. ئانداق بولغاندىكىن يەنە يېمەي بۇ ئادەم، يەنە شۇ ئاخشام شۇ ئىپتار قىلغان بويىچە يەنە شۇ ناماز ئوقۇپ، كەلگەندىن كېيىن ناماز ئوقۇغان قەدەر يېمىسە، گويا شەكىلدە بولسىمۇ روزا تۇتقاننىڭ بىر تۈسىنىچۇ ئېلىپ قالىدۇ. بۇ روزا ئەمدى تۈگىدى، بۇندىكى تۇتماڭلار دېگەن ئىشقا بۇ توغرىچۇ بولمايدۇ. ھەم بايرام كۈنىنىڭ ئۆزىدە روزا تۇتۇشنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ ئۇنى توسقان. ئەمدى قۇربان بايرىمىدىچۇ؟ قۇربان بايرىمىنىڭكى ئۆزىدە بۇ قۇربانلىقنىڭكى ئۆزى بىر سۈننەت ياكى ۋاجىپ ياكى پەرز. ئانداق بولغاندىكىن بۇ قاننى تۆكۈتۈش ئارقىلىق ئۆزىمىزدىكى مانا تەقۋالىقنى ئاللاغا شۇ بىلدۈردۇق. مانا بۇنىڭكى مۇناسىۋىتى بىلەن گۆشنىڭكى ئۆزى نېمە چىقتى؟ ئەمدى بىر قەدەر ئۇلۇغ، يەنى ئوبدان بىر گۆش بولدى. ئانداق بولغاندىكىن شۇ گۆشنى بىز يەنى ناشتا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئانىدا قىلساق، بۇ تېخىمۇ نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇربان بايرىمىدا قانداق قىلدى؟ ناشتا قىلماي، ئاشۇ ناماز ئوقۇغاندىن كېيىن ناشتا، يەنى باشقا رىۋايەتكە ئاساسەن قۇربانلىقتىچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە، دارىمى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. كەسىر ئىبنى ئابدۇللاھدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تەكبىر ئېيتتى ئىككى بايرام نامىزىدا، ئەۋۋالقى رەكەتتە يەتتە قىرائەتنىڭكى ئالدىدا ۋە ئاخىرقى رەكەتتە بەش قىرائەتنىڭكى ئالدىدا. مانا مۇشۇنداق نېمە قىلغان، مانا تەكبىرچۇ ئېيتقان دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئىبن ماجە ۋە دارىمى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى قۇربان بايرىمىنىڭكى ئوخشىمايدىغان باشقا نامازغا، بۇ قۇربان بايرىمى، رامىزان بايرىمىنىڭكى ئىككىسىنىڭكى نامىزىنىڭكى باشقا جۈمە نامىزى ۋە بەش ۋاق نامازغا ئوخشىمايدىغان بىر ئالاھىدىلىك بار. ئۇ قاۋۇل. بۇ ئالاھىدىلىك، يەنى ئوخشىمايدىغان تەرىپى، قۇربان ۋە رامىزان بايرىمىنىڭكى نامازلىرىنىڭكى ئۆزىدە مانا بىر قانچە تەكبىر بار. مانا تەكبىرنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇلىدىغان يەنە بىر قانچە نېمە بار؟ تەكبىر بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئۈچ، تەكبىر تەھرىم بىلەن تۆت. بىز ئاندىن كېيىن ئىككىنچى رەكەتتە رۇكۇ قىلىشتىكى ئالدىدا ئۈچ قاتار قۇلاق قېقىپ، يەنى تەكبىر ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن تۆتىنچى رۇكۇچۇ قىلىمىز. بۇ بىر رىۋايەت. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ھازىرقى، مانا مۇشۇ ھەدىسى دېگەندەك، مانا بۇ بىرىنچى رەكەتتە قىرائەتنىڭ ئالدىدا يەتتە. بۇ يەتتە دېگەنلىكنىڭكى ئۆزىدە تەكبىر تەھرىمى بىلەن بىر يەتتە دەيمىز دەيدۇ. بەزىلەر ياق، تەكبىر تەھرىمى دېمەيمىز. دېمەيلا ئايرىم بىر يەتتە دانە تەكبىر ئوقۇپ، ئاللاھۇ ئەكبەر دەپ مۇشتاقچۇ دەيمىز دەيدۇ. يەنى بۇنى ئىككى خىل كۆز قاراش. بىز ئەمدى ئاۋۋالقىسىنى تۇتىمىز، ئايلىق ئۈچنى قىلغاندىن كېيىن. يەنە ئىككىنچىسى، ئىككىنچى رەكەتتە مانا قىرائەت قىلىشنىڭكى ئالدىدا. قىرائەت، ئەلھەمدۇنى ئوقۇشنىڭكى ئالدىدا، يەنى ئاللاھۇ ئەكبەر دەپ قوپىمىز يا، قوپقاندىن كېيىن، مانا ئاللاھۇ ئەكبەر دەپ بولغاندىن كېيىن بەش دانە. ئاللاھۇ ئەكبەر دېيىشنى ئالتە دانە بولىدۇ. يەنى مۇنداقچۇ نېمە قىلىمىز؟ تەكبىرچۇ ئوقۇيمىز دەيدۇ. ئەمدى بۇنىڭكى، مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئىمام شافىئى قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، مانا ئىككىنچى رەكەتتە قىرائەتنىڭ ئالدىدا. بىزنىڭكى شۇ قىرائەتتىن كېيىن رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا نېمە قىلىمىز؟ مانا تەكبىرچۇ ئېيتىمىز ئۈچ. بىزنىڭكى مالىكنىڭكىچۇ بەش. بۇنىڭدا ئەمدى رىۋايەت يەنە مۇشۇ بىر قانچە مۇشتاق بولىدۇ. بۇ ئىماملارنىڭكى تۇتقان مۇشۇ مەزھەپ ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە ھەممىسى شۇ ھەدىسكە ئاساسەن نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. جەپەر ئىبن مۇھەممەدتىن رىۋايەت قىلىنىدۇ، مۇرسەل بولغان ھالەتتە. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار تەكبىر ئېيتتى ئىككى بايرام نامىزىدا. ئىككى بايرام نامىزىدا ۋە سالات ئىستىسقادا يەتتە ۋە بەش ئېيتتى دەيدۇ. ئەنە يۇقىرىقى رىۋايەتكە ئاساسەن، بىرىنچى رەكەتتە يەتتە، ئىككىنچى رەكەتتە بەش دېدى. ئەمدى ما ھەدىستە بىرىنچى رەكەتتە يەتتە دېدى، بۇ نەدە؟ شۇ بىرىنچى رەكەتنىڭكى، ئاشۇ ھېلىقى قىرائەتنىڭكى سۇبھانەكەللاھۇممە ئوقۇشنىڭ بېشىدىمۇ؟ ياكى ئۇنىڭدىن كېيىنمۇ؟ ئىككىنچى رەكەتتە ياكى قىرائەتنىڭ ئالدىدىمۇ يا كېيىنمۇ؟ بۇنىڭدا مەلۇم ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە جەپەر مۇھەممەد دېگەن ئىمام جەپەر سادىق دېگەن مۇشۇ شىئەنىڭكى 12 ئىمامىنىڭكى بىرسى بولغان ئىمام جەپەر سادىق دېگەن مۇشۇ ئادەمچۇ شۇ. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى ئۇ؟ چەۋرىسى. مانا مۇشۇ ئادەمدىن رىۋايەت قىلغان ھەدىسى شۇنداق دەپتۇ ئەمدى. يەنى بايرام نامىزىنىڭ ئۆزىدە، قۇربان بايرىمى ۋە رامىزان بايرىمىنىڭكى ئۆزىدە مۇشۇ يەتتە ۋە بەش دانە تەكبىرچۇ ئېيتتى. ئەمدى سالات ئىستىسقا دەيدىغان بىر ناماز بار. ئۇ ناماز قاۋۇ. سالات ئىستىسقا دېگەن ساقا ياسقى دېگەن سۇغاردى دېگەن گەپ، ئىستىسقا دېگەن گەپ سۇغۇرۇشنى تەلەپ قىلدى دېگەن گەپ. يەنى ئاشۇنداق قۇرغاقچىلىق بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قۇرغاقچىلىق بولۇپ كەتكەن شۇ رايوندىكى كىشىلەر مانا توپلىشىپ، ئاشۇ چوڭ بىر مەيدانغا چىقىپ، شۇ يەردە، مانا بۇ ھېلىقى باشقا مەزھەپكە ئاساسەن بۇلار ناماز ئوقۇپ، ئۇنىڭدىكى دۇئا قىلىپ مۇشۇنداق قىلىدۇ. ياكى بولمايدۇ، ناماز ئوقۇماي ئۇ يەرگە چىقىپ، چوڭ ئادەمنىڭ ھەممىسى مانا شۇ قائىدىسى بار. شۇ ئارقىلىق ئۇ يەردە دۇئا قىلىپ مۇشۇنداق قىلىدۇ. بۇ نېمە دەيمىز؟ ئۇ سالات ئىستىسقا دەيمىز. ئۇ ئايرىم بىر بابتا بۇ تۆۋەندە شۇ كېلىدۇ. ئۇ يەردە ناماز ئوقۇيتتى بۇلار خۇتبىنىڭ ئالدىدا. خۇتبىنىڭكى ئالدىدا نامازچۇ ئوقۇيتتى. خۇتبىنى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن بايرام نامىزىنىڭكى ئۆزىدە بۇنداقچۇ قىلىتتى. ۋە ئاشكارا ئوقۇيتتى. مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار قىرائەتنى. مانا بايرام نامازىنىڭكى قىرائەتلىرىنى نېمە قىلدى؟ ئاشكارا ئوقۇيتتى. شۇڭا نامازنىڭكى، بايرام نامىزىنىڭ ئۆزى قانداق ئوقۇلىدۇ؟ ئاشكارىچۇ ئوقۇلىدۇ. مانا كۈندۈز ئوقۇيدىغان نامازنىڭكى قىرائەتنى ئاساسەن نېمە ئوقۇيدۇ؟ مەخپىي. مۇشۇ جۈمە، بايرام نامىزىدىن باشقا. مانا بۇنىڭدا ئىتتىپاق ھەممە ئۆلىمالىرىمىز. چۈنكى بۇ قاتاردا ھەدىس بىر. سەئىد ئىبنى ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەئىد. سورىدىم مەن ئەبا مۇسا، ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. قانداق بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەكبىر ئېيتتى؟ قۇربان ۋە رامىزان بايرىمىدا قانداق، نامىزىدا قانداق تەكبىر ئېيتتى دېسەم، ئەمدى دېسەم، دېدىكى، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەكبىر ئېيتتى تۆت قاتار، ئۆزىنىڭكى تەكبىرىنى ئېيتقاندەك جىنازا نامازغا. مانا جىنازا ناماز ئوقۇغاندا تۆت دانە تەكبىر بىلەن تۈگەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بايرام نامىزىدا، قۇربان بايرىمى، مانا مۇشۇ رامىزان بايرىمىنىڭكى ئۆزىدە تەكبىرنى تۆت ئېيتتى. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇشۇنى شۇ تۇتىمىز. بىز ئەمدى مۇشۇنى تۇتقاندىن كېيىن تەكبىر، تەكبىر بىلەن قانچە بولىدۇ؟ تۆت بولىدۇ. ئىككىنچى رەكەتتە مانا رۇكۇغا بارىدىغان تەكبىر بىلەن قانچە بولىدۇ؟ تۆت بولىدۇ. بىز ما ھەدىسنى تۇتىمىز. دېگەندىن كېيىن دېدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا راست ئېيتتى ئەبۇ مۇسا. راست پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلىتتى، دېدى، دەيدۇ. بىز ھەنىپىي مەزھەپ مۇشۇ ھەدىسنى نېمە قىلىمىز؟ ئاساسچۇ تۇتىمىز. باراء رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا يۇقىرىقى ھەدىستىكى ئۆزىنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان ھەدىس. ئەمدى باراء رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۇنۇپ بېرىلدى بايرام كۈنى بىر كامالەكنى. ئوقيا، كامالەك، قەۋس دەيدۇ، مۇنداق، ھېلىقى ئوقيانىڭكى، ياغىچىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ قەۋس دەيدۇ ئەمدى. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سۇنۇپچۇ بېرىلدى. ئەمدى نۇۋىلە، مانا ناۋەلە، يۇناۋىلۇ مۇناۋەلەتەن دەيدۇ. ناۋەلە نېمە قىلدى؟ ئەمدى قولىغا ئېلىپ ئىككىنچى بىر ئادەمگە يەنە بىر قولىغا سۇنۇپ بەردى دېگەن گەپ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ بايرام كۈنىنىڭ ئۆزىدە مانا ئاشۇ قولىغا بىر كامالەكنىڭكى ئىبارەت بولغان بىر ياغاچنى نېمە قىلىپ بېرىپتۇ؟ سۇنۇپچۇ بېرىپتۇ. يەنى ھاسىدەك. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مانا ئاشۇ كامالەكتىن ئىبارەت بولغان شۇ ياغاچقا پەيغەمبەر ئەلەيھىسسالام يۆلىنىپ تۇرۇپ ياكى قولىدا تۇتۇپ تۇرۇپ قانداق قىلدى؟ خۇتبىچۇ ئوقۇدى. ئانداق بولغاندىن كېيىن بايرام نامىزىنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە خېتىپ ئاخۇنۇم قولىغا مۇشۇ ھاسا ئالىدۇ يا، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە مانا مۇنداق بىر ھاسا بارتى، بىز چوڭ بولساقمۇ، مانا ئاشۇ مەھەللىمىزدىكى ئاشۇ ئالىم ئۆلىمالار، مانا جۈمەنىڭكى خۇتبىسىنى ۋە بايرام نامىزى خۇتبىسىنى مۇنداق ھاسا بىلەن ئىشىككە تۇرۇپ مۇشۇنداق قىلىتتى ئەمدى. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە بۇ؟ بۇ سۈننەت. شۇنداق خۇتبە ئوقۇشنىڭ ئۆزى نېمە بۇ؟ سۈننەت. ئەتا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، مۇرسەل بولغان ھالەتتە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى قاچان خۇتبە ئوقۇسا، مانا تايىنىتتى ئۆزىنىڭكى ئەنەزىسىگە. بىر تايانماقلىق. ئەمدى ئەنەزە دېگەن مۇشۇ ھېلىقى نەيزىدىن سەل كىچىكرەك، ھاسىدىن سەل يوغانراق بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئەنەزە دەيدۇ. يەنى ھاسىغا تايىنىپ، يەنى ھاسىغا مۇنداق قولىدا مۇنداق تايىنىپ تۇرۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مۇشۇنداق خۇتبە ئوقۇيتتى دەيدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ھاسا تۇتۇشنىڭكى ئۆزى پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى ئۇ؟ مۇھىم سۈننەتنىڭ قاتارىدىن. شۇنىڭدەك ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قېلىپ قالغان نېمە ئۇ؟ بىر سۈننەت. چۈنكى ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە ھاسا دېگەن ناچىق ئىشقا يارايدۇ ئەمدى. چۈنكى ئۇلارنىڭكى ھەر ئىش بارغان چاغدا، بىر يەرگە ماڭغان چاغدا، مانا يىرتقۇچ ھايۋان ئۇ بۇ بىلەن چىقىپ قالىدۇ، ھاسىنى تۇتۇپ مۇداپىئە قىلىدۇ، مانا جىق ئىشقا يارايدۇ ئەمدى. يەنى دېمەك، خۇتبىنى مۇشۇ ھاسىنى تۇتۇپ ئوقۇش نېمە؟ ئۇ بىر سۈننەت. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، مانا ھازىر بولغان ئىدىم، پەيغەمبىرىمىز ھازىر بولغان ئىدىم ناماز ئوقۇشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا بايرام نامىزىدا. بايرام نامىزىدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ناماز ئوقۇشقا مەن ھازىر بولغان ئىدىم. قانداق قىلدى دېسە، تەپسىلى شۇ. باشلايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇشنى خۇتبە ئوقۇشنىڭ ئالدىدا. خۇتبىنىڭ ئالدىدا نامازنى باشلايتتى. يەنى نامازنىڭكى، خۇتبىنىڭكى ئالدىدا نامازنى ئوقۇپ، مانا پەرز نامازنى ئىككى رەكەت ئوقۇپلا مۇشۇنداق قىلىتتى. مانا ئەزانسىز ۋە تەكبىرسىز دەيدۇ ئەمدى. بۇ يۇقىرىقى ھەدىستىن دېدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نامازنى تۈگەتسە، مانا تۇرتى يۆلەنگەن ھالەتتە بىلالغا. بىلالغا يۆلىنىپ مۇشتاقچۇ تۇرتتى. ئەمدى بۇ يۆلىنىپ تۇرىدۇ دېگەن ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا يا چوڭىيىپ قالغاندىن كېيىن يا مىجەزى يوق، يا نېمە بولغاندۇ، بەلكىم ئۇزۇن مۇددەت ئۆرە تۇرالماسلىقى ئۈچۈن مۇمكىن. مانا شۇ ئېتىبار بىلەن مانا بىلال رەزىياللاھۇ تائالا تايىنىپ مۇشۇنداق نېمە قىلغانتى، تۇرغانتى دەيدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مانا مۇشتاق خۇتبە ئوقۇپ، مانا ھەمدە ئېيتتى، ئاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا ۋە ساناچۇ ئېيتتى، ۋە ئادەملەرگە ۋەزچۇ ئېيتتى. يەنى ۋەز ئېيتتى دېگەن گەپ، مانا ئىنسانلارنى ياخشى ئىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇپ، مانا ياخشى ئىش قىلىڭلار، ئۇنى قىلىڭلار، بۇنى قىلىڭلار دەپچۇ بۇيرۇدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى نېمە قىلدى؟ ئەسلەتتى. مانا ئۇلار قۇرئانى كەرىمنى كۈندە ئوقۇسىمۇ، ھەم ئۆزىنىڭكى ئەتراپىدا كۈندە تۇرسىمۇ، يەنە بايرام نامىزىنىڭ ئۆزىدە، چۈنكى ئىنسان دېگەن نىسياندىن مۇشتاق دەپ، مانا داۋاملىق ئەسلىتىپ تۇرسا، بۇ نېمە، ئۇ ناھايىتى جىق پايدىسى بار. مانا بۇ نېمە قىلدى؟ ئەسلەتتى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى مانا ئاللا تائالاغا مانا بويسۇنۇشقا نېمە قىلدى؟ قىزىقتۇردى. مانا ئاللاغا بويسۇنۇڭلار، ماڭا بويسۇنۇڭلار، ماڭا نېمە دېسەم شۇ بويىچە ئەمەل قىلىڭلار، بۇنىڭ ساۋابى ئانداق بولىدۇ دېگەنلىك توغرىدا مۇنداقچۇ قىلىتتى. ۋە ماڭىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياللار تەرەپنىڭ قېشىغىچۇ بارتتى. ئەمدى ئاياللار ئەر كىشىنىڭ كەينىدە تۇرغاندىن كېيىن، بۇ ھەرقانچە ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىرەر 2000، 10000 ئادەم يىغىلىشى مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان دەۋەتنىڭ ئۆزىنى ئاياللار سەپنىڭ ئارقىدا تۇرغان ئاڭلىمايدىغان بولۇشى مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى مىكروفون يوق. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مالىغا تەبلىغنى قىلىپ بولۇپ، مانا خۇتبىنى ئوقۇپ، ئارقىدىن ئاياللارنى قېشىغا بېرىپ مۇشۇنداق قىلىتتى. ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىلالچۇ بار ئىدى. مانا بۇيرۇتتى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى، ئاللا، ئاياللارنى ئاللادىن تەقۋا بولۇشقا، يەنى ئاللاغا مۇتتەقى بولۇشقا، يەنى ئاللانىڭكى ئازابىنى كېلىشتىن بۇرۇن ئۆزىنى مۇداپىئە قىلىپ قوغداشقا نېمە قىلدى؟ بۇيرۇيتتىكى، ئاللانىڭ بۇيرۇقىنى قىلىڭلار، ئاللانىڭكى توسقان ئىشىنى چۈ قىلماڭلار. ئۇنداق قىلمىساڭلار، ئاللا سىلىنى جازالاۋاتىدۇ. مۇنداق، مۇنداق خاتا ئىش شۇ بولۇپ قالسا، مۇنداق جازا بولىدۇ، دەپ مۇشۇنىڭ ئۈچۈن بۇيرۇيتتى. ۋە ئۇلارنىمۇ يەنە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلىتتى. دېدى، دېدى. چۈنكى مانا ئۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا يۇقىرىقى ھەدىستە دېگەندەك، مانا چوڭ كىچىك، مەيلى ئۇ ئادەت كۆرۈپ قالغان، مانا ئۆيدىن سىرت چىقمايدىغان قىز بالىنى تارتىپ، ھەممەيلەن قالمىغۇدەك دەرىجىدە ھەممىسى چىقىپتۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ مۇھىم كۈن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خۇتبىنىڭكى ئاساس مەقسىتى، مانا كەلگەن ئادەملەرگە دىنىي ئەھكامنىڭكى تەلىماتىنى ئۆگىتىش. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنى شۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. يەنى خۇتبىنىڭكى ئاساس مەزمۇنى مۇشۇ شەكىلدە بولاتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رىۋايەت قىلدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى چىقسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بايرام كۈنىدە ۋە شۇ بايرام كۈنىدە ئۆزىنىڭكى ئۆيىدىن بايرام نامىزىگە مەن ئوقۇيمەن دەپ ناماز ئوقۇيدىغان يەرگە چىققان بولسا، مانا بىر يولدا چىققان بولسا، يەنى ئۆيدىن ناماز ئوقۇيدىغان يولدا ما يولدا چىققان بولسا، يانىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاش يولنىڭكى غەيرىدىكى ما يولدا ماڭغان بولسا، ما يولدىچۇ كەلگەن بولسا، ما يولدا يېنىپ كېلەتتى. بۇنداقچۇ كەلگەن يولنىڭكى ئەينىدىچۇ كەلمەيتتى، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى كىم رىۋايەت قىلغان؟ ئىمام تۇرمۇزى ۋە دارىمى رىۋايەتچۇ قىلغان. ئەمدى نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئىسلام دىن رەسمىي كۈچلىنىپ، رەسمىي ئورنىغىچۇ ئېلىپ بولالمىغان، تېخى يېڭىدىن يېڭىدىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى ئىسلام دىنىغا كىرىۋاتقان، تېخى ئىسلام دىنىغا كىرىپ بولالمىغان ئىنسانلار، يەنى قەبىلە ناھايىتى جىقتى. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى سانىنى كۆرسىتىش ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەتراپتا بولغان ھەر قەبىلىنىڭ ئادەملىرى كېلىدۇ، كۆرۈپ باقىلى دەپ. بۇ مۇسۇلمان بولغان ئازمۇ، جىقمۇ دەپ. شۇنىڭ ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قارايدۇ. قارىغاندىن كېيىن شۇ ناماز ئىسلام دىنىنىڭ شوئارى. ئۇندا ئۇنى بايرام نامىزى شۇنداق چىققاندىن كېيىن شۇنداق ئادەم جىق ئازغا قاراپ، ھە، بۇنىڭ ئادەم ئاۋۇپتۇ ياكى شۇ ئازلاپتۇ دەپ بىلىدىغان گەپ. يەنە بىر تەرەپتىن ئاندىكى كاپىرلارغا نېمە قىلغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى كۈچىنىڭكى بارلىقىنى شۇ كۆرسىتىپ قويغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە قىلغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا مۇشۇ ئىشنى شۇ قىلىتتى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېكمەت ھازىر تۈگىدى، مۇسۇلمانلار جىقىپ كەتتى دېسەكمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن-دە، بىز ئەمدى ما يولدا بارغان بولساق، كېلىشتە يەنە بىر يولدىن كەلسەك، ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى. بۇ بىر سۈننەت. ئەمما بۇنىڭكى سەۋەب، ھېكمەت، ھازىر مۇسۇلمانلارنىڭ قانچە ئىكەنلىكى ساندا جەپ ھەممىسى بىلسىمۇ، مۇشۇ ھالەتكە كەلگەنلىكىنى، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دەپ، ئۇ چاغ قىلساق ناھايىتى شۇ ياخشى ئەمدى. ۋە يەنە ئەبى ھۇرەيرە رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن شەن يەتكەن ئىدى ئۇلارغا. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەسھابلىرىغا يامغۇر بايرام كۈنىچۇ يەتكەن. يەنى بايرام كۈنى ناماز ئوقۇيمىز دېگەن ۋاقىتتا بىر بايرام كۈنى يامغۇر يېغىپ كەتتى دەيدۇ. ئەسلى ناماز نەدە ئوقۇيمىز؟ شەھەرنىڭكى سىرتىدىكى نامازگاھ دەپ ئايرىم قويغان بىر مەيداندا ئوقۇيمىز. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن نامازنى ئوقۇدى، بايرام نامىزى مەسچىتتە. يەنى دېمەك، بايرام نامىزىدىكى ئۆزىنى، ئەگەر ئاشۇنداق يامغۇر يېغىپ كېتىش، شامال چىقىپ كېتىش، ئاشۇنداق ئىشلىرى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەھەرنىڭ سىرتىدا ئوقۇش كېرەك. ئەمما يامغۇر يېغىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شامال، بوران مۇنداق بىر چىقىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قانداق ئوقۇسا بولىدۇ؟ مەسچىتنىڭكى ئاشۇ ئىچىدە ئوقۇسىمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ھازىرقى دەۋرىمىزدىكىدەك. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجە رەھىمەھۇمۇللاھلار نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەبى ھۇرەيس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشى شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يازدى. ئەمر ئىبن ھەزم دېگەن ساھابىگە. مانا بۇ ئادەم نەجران دېگەن شەھەر دېدى. ئەمدى نەجران دېگەن ھازىرقى سەئۇدى ئەرەبىستاندىكى جەنۇب تەرىپىدىكى يەمەننىڭكى چېگرىسىدىكى نەجران دەپ بىر شەھەر بار. ئەسلى بۇ يەمەن قارايدىغان شەھەر بۇ. كېيىن ئاندىكى سەئۇدى بۇنى مېنىڭ زېمىنىم دەپ ئېۋالدى. ھازىر بۇرۇش بولغان ئۇرۇشنىڭ بىر سەۋەبى مۇشۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ نەجراندا، نەجرانغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەمر ئىبن ھەزمنى ئۆزىنى ۋالىي قىلىپ، مۇشۇ دىننى ئۆگىتىش ۋە ئۇنىڭدىن باشقا خەلق ئوتتۇرىسىدىكى ئىشلارنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن ۋالىي قىلىپ ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە شۇنداق دەپتىكى، ئەججىلىل ئۇزھا. بايرام نامىزىنى سەل ئىچكىرىرەكچە ئوقۇ. ئەمما قۇربان، نېمە، رامزان بايرىمىنى كېچىكتۈرۈپچۇ ئوقۇ ۋە ئادەملەرگە نېمە قىلغىن، ئاشۇ بايرام نامىزىنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇغان ۋاقىتتا ئەسلە. ئاشۇ ئەسلىتىپ، ئۇنىڭ تەبلىغ ئەھكام قىلىپ، يەنە ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكى، ئۇنىڭدىن باشقا مۇھىم تەلىماتلارنى ئۇلارغا نېمە قىلغىن، ئۆگەتكىن، دەپتۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە قۇربان بايرىمىدا نېمە قىلغىن؟ ئالدىرا دەيدۇ. چۈنكى قۇربان بايرىمىنىڭكى ئۆزىدە ھەممە ئادەم گۆش يەيمىز دەپ بىر قاتار ئالدىراش قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ناماز خۇشۇ ھالەتتە بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئالدىراۋراق، سەن نامازنى قىسقا، خۇتبىنى سەل قىسقا قىلىپ، ۋاقتىدا تۈگىتىپ مۇشۇنداق قىل. ئەمما قۇربان بايرىمى، رامزان بايرىمىنىڭ ئۆزىنى سەل كېچىكتۈرۈپ ئوقۇ. قۇربان بايرىمىنىڭكى ئۆزىنى كېچىكتۈرۈپ ئوقۇسا، كۈن سەل جىقراق، ئۈستۈن ئۆرلىسۇن، ئادەمچۇ جىق كەلسۇن، جامائەت جىق بولىدۇ دېمەكچى ئەمدى. ۋە ئەبى ئۇمەير ئىبن ئەنەستىن رىۋايەت قىلىدۇ. مەن بۇ ئادەم، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نەۋرىسى ئىكەن. بۇ ئادەم مانا ئۆزى ئۈچۈن بولغان تاغىلىرىدىن. كى ئۇ تاغىلىرى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن ئىدى. مانا ئۇمۇمەتۇ دېگەن ئەممۇننىڭكى جەمئىسى، ئەممۇننىڭكى جەمئىسى بولىدۇ، ئەمامۇن ۋە ئۇمۇمەتۇن دەپ ئاشتا ئىككى خىل جەمئىي كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىدىن بولغان، مەن ئەبۇ ئۇمەيرنىڭكى، مەن تاغىلىرىدىن بولغان، شۇ تاغىلىرى ھەممە ساھابىتى مۇشۇنى نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى نېمە دەپ؟ جەزمەن بىر كارۋان. رەكبۇننىڭكى نېمىسى؟ جەمئىسى راكىبۇن رەكبۇن بولىدۇ. يەنى كارۋان، كارۋانلار كەلدىلەر ئۇلار. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كەلدى. ھالىتىكى گۇۋاھلىق بېرىدىلەر ئۇلار. نېمە دەپ؟ شۇنىكى جەزمەن ئۇلار كۆردى ھىلال ئاينى تۈنۈگۈن. مانا تۈنۈگۈن ھىلال ئاينى بىز كۆردۇق دەپ، شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ بۇلار گۇۋاھلىق بەردى. تۈنۈگۈن كۆردۇق دېگەندىن كېيىن، ئەسلى بۈگۈن بايرام بولىدۇ. بۈگۈن ناماز ئوقۇ. بۇلار تۈنۈگۈن كۆردۇق دېگەننى چۈشتىن كېيىن كېلىپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا كېلىپ شۇنداق گۇۋاھلىق بېرىپتىكەن. يەنە بىر رىۋايەتتە، باشقا رىۋايەتتە بار. يەنى چۈشتىن كېيىن. چۈشتىن كېيىن، ۋاي يا رەسۇلاللا، بىز تۈنۈگۈن ئاشۇ ئاخشام پالان يەرگە كېلىۋېتىپ، بىز شۇ شاۋۋال ئېيىنىڭكى بىرىنچى ئېيىنى بىز نېمە قىلغانتۇق، كۆرگەنتۇق دەپ گۇۋاھلىقچۇ بەردى. گۇۋاھلىق بەرگەندىكى شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارنى شۇ ئىپتار قىلغاي. ئەمدى تۇتقان روزىنى بۇزۇپ، ھەممە ئادەمچۇ ئىپتار قىلسۇن. ۋە قاچانكى تاڭ ئاتتۇرسا ئۇ ئادەملەر شۇنىڭغىكى مانا نېمە قىلسۇن ئۇلار؟ ماڭسۇن ئەتىگەندە ئۆزىنىڭكى ناماز، بايرام نامىزى ئوقۇيدىغان جايى باز ماڭسۇن دەپ نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇيرۇغانتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بايرام نامىزىنىڭكى ۋاقتى كۈن چىققاندىن كېيىن چۈش بولغۇچىلىك ئارىلىق. چۈشتىن كېيىنكى ۋاقىت بايرام نامىزىنىڭ نېمىسى ئەمەس، ۋاقتى ئەمەس. چۈنكى مانا بۇ كارۋاننىڭكى كېلىشىنىڭكى ئۆزى، مانا چۈشتىن كېيىن كەلگەن. چۈشتىن كېيىن كەلگەندىن كېيىن ئۇ چاغدا كۈن ئولتۇرۇپ كەتمىگەن. كۈن ئولتۇرۇپ كەتمىگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا كېلىڭلار ھازىر ئوقۇيمىز دېمىگەن. دېمەي نېمە دېدى؟ مانا ئەتىسى كېلىپ، ئەتىسى ئوقۇيمىز بۇنى دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. يەنى دېمەك، مانا بايرام نامىزىنىڭكى ئۆزىنى ئۆزى ئەگەر ئوقۇالماي، ئاشتاق بولۇپ قاپتۇ، يا ئاي تۇتۇپ، يا ھاۋا تۇتۇق ئىكەن، ئاشتاق بولۇپ قاپتۇ، بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەگەر باشقا بىر ئادەملەر گۇۋاھلىق بېرىپ، تۈنۈگۈن كۆردۈم دەپ رەسمىي، مانا ئىككى ئادەم ياكى ئەڭ ئاز يا ئۈچ ئادەم گۇۋاھلىق بېرىپتۇ. ئۇ گۇۋاھلىق بەرگەن ئادەمنى رەسمىي تاپقان مۇتتەقى ئادىل بىر ئادەم. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن مانا قانداق قىلىدۇ؟ روزا تۇتماڭلار دەپ، چۈشتىن كېيىن بولۇپ قالسا، ئاندىن كېيىن بۇ نامازنى ئەتىسىچۇ ئوقۇيمىز. بۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىچۇ مۇشتاقچۇ قىلىمىز ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئىبنى جۈرەيجدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ئىبنى جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئاتا. ئاتا بولسا ئىبن ئابباستىن ۋە جابىر ئىبن ئابدۇللادىن. دېدى بۇ ئىككىيلەن، بولمىغان ئىدى ئەزان ئوقۇلىدىغان، بولمىغان ئىدى قۇربان بايرىمى كۈنى ۋە نېمە، رامزان بايرىمى كۈنى ۋە قۇربان بايرىمى كۈنى بۇ نامازغا، ئىككى نامازغا نېمە ئوقۇلمايتتى؟ تەكبىرچۇ ئوقۇلمايتتى دېدى. ئاندىن كېيىن سورىدىم مەن شۇ ئاتادىن، يەنى ئىبن جۈرەيج، شۇ ئاتادىن سورىدىم دەيدۇ. يەنى ئاشۇنىڭدىن كېيىن، بەدە ھىنىن ئەن زالىك. ئاشۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ گەپنى دەپ بەردى. ۋاي، قۇربان بايرىمى بىلەن رامزان بايرىمىدا ئەزان ئوقۇلمايتتى، دەپ مۇشۇ ئىككى ساھابە مۇشتاق دېدى، دەپ ئاتا ئىبن جۈرەيج دەپتۇ. دېگەندىكىن بىر مەزگىلدىن كېيىن يېڭى مەن ئۇ نېمىگە دېدىم، ئاتاغا، پەئەخبىرنى. ئانداق بولسا ماڭا خەۋەر بەر دېسەم، دېدى بۇ ئاتا، خەۋەر بەردى ماڭا جابىر ئىبن ئابدۇللا شۇنداق دەپكى. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئوقۇماي دەپ قويۇش ئەمەس. بۇ يەردە ھەدىسنى دېيىشنىڭ ئەسلى قائىدىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پالان ئادەم ماڭا خەۋەر بەردى، پۇكۇن ئادەم، پۇكۇن ئادەم مۇنداق دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دېگەن ئادەمنىڭ ئۆزى پالان ئادەم خەۋەر بەردى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسمى، سويادى، ئىسمى، ئۇنىڭ لەقىبى، ئاتىسى كىم، نەلىك، ھەممىنى دەپ ئاندىن كېيىن دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم سۈرۈشتە قىلغان گەپ. بۇ سۈرۈشتە قىلغاندىكى بۇ ئادەم راست، تەقۋا ئادەممۇ، يالغان گەپ قىلمايدىغان ئادەممۇ دېگەندىكىن ئاندىن قوبۇل قىلىدۇ ھەدىسنى. ئۇ ئاپىرىپ مادەم دەيپتۇ دەپ ھازىرقى دەۋردە مەيلى پاسىق، مەيلى يالغان، يا راست بولسا بىر ئادەم بىر نەرسە دەپ قويسا، ئۇ شۇنداق ئوخشايدۇ دەيدىغان ئىش يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسنى مۇشۇنداق بۇنى نېمە قىلغان، ساقلاپ كىتابقىچۇ يازغان. ئۇ رىۋايەت دېسە، ھازىر كاللىسى ئويلاپ قالىدىكەن، ھازىر كاللىسى بويىچە. رىۋايەتنىڭكى ئۆزى، ما كىم دېسە، ھاراقكەش، مەيلى نېمە پاسىق، مەيلى كاپىر، مەسىلەن دەيدۇ. مانا مۇشۇ مۇشرىك بىر نەرسە دەپ قويسا، كىتاب ئاپىرىپ، كىتاب يېزىپ، ئۇنداق ئەمەس. رىۋايەتكە مەخسۇس نېمىلىرى بار ئۇنىڭكى، راۋى بولۇشتىكى شەرتلىرى بار. شۇ كىتاب، نېمە، ئۇسۇل ھەدىستە بار. شۇنداق ئادەمنىڭكى رىۋايىتى قوبۇل قىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا چۈشمىسە، شۇڭا ئۇ ھەدىسنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ زەئىپ دەيدۇ ياكى مۇتتەسىل ئەمەس دەيدۇ ياكى بۇ ھەدىس مۇشۇنداق، يەنى قوبۇل قىلىنمايدۇ، مەترۇك دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. مۇنداق ھەدىس ئۇ. ھازىر ئويلىنىپ، بۇ كاللىسى بويىچە رىۋايەت قىلغان ھەدىس دېگەننى ھازىرقى دەۋردە ھەممىسى كەلسە ئۇنداق دېدى ئەمەس. بۇ ئادەم قانداق ئادەم؟ تەقۋامۇ، ئادىلمۇ، يالغان گەپ قىلامدۇ، قىلمامدۇ؟ مانا ئۇنتۇلغاقمۇ، ئۇنتۇلغاق ئەمەسمۇ؟ بۇنىڭكى بۇ تەرىپىدىن ئىش قانداق؟ ئاندىن كېيىن رەسمىي ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مەن ئاشتاق ئىكەنلىكىنى ئۇ ئىسپاتلىسا، يەنە باشقا ئادەم، ئۇ بىر تەقۋا ئادەم، ھېچقانداق بىر ئادەمنىڭكى ھەققىنى يېمەيدۇ، يالغان گەپ قىلمايدۇ، مەن نامازنى جايىدا ئوقۇيدۇ، ئادىل ئادەم، ئۇنتۇلغاق ئەمەس ئادەم دەپ باشقا ئادەم گۇۋاھلىق بەرسە، ئاندىن كېيىن مۇھەددىس ئالىم بۇ ئادەمنىڭكى، ھە، ما ئادەمنىڭ گېپى، مانا رىۋايەت، بۇنى ئالىمىز دەپ، بۇ ئادەم كىمنى ئاڭلاپتۇ؟ يەنە بىر ئادەمنى ئاڭلىدى. ھە، ئۇ ئادەمنى سۈرۈشتە قىلىدىغان گەپ. ئۇ بۇنداق ھېلىقى ھازىرقى مۇنداق جايىمىزدا ئولتۇرۇپ مىدىرماي، بۇ ئادەم ئاڭلاپتىكەن دەپ ئاپىرىپلا دەيدىغان ئىشچۇ يوق، يېزىدىغان ئىشچۇ، ئۇنداقچۇ ھېدىسنىڭ ئىشى يوق. ھازىرقى ئەمدى رىۋايەتنىڭكى ئۆزى، ما ھەدىس رىۋايەت قىلغاننىڭ ئۆزى دىنمۇ، دىن ئەمەسمۇ دەيدىغان مۇشۇنداق مانا ئەقلى كەمتۇك، مۇشۇنداق مۇتەزىلىنىڭكى سۈيىنى ئىچىپ قالغان بىر ئېغىز ئىنسانلار چىقىۋاتىدۇ ھازىر. مۇشۇ دىنمۇ، دىن ئەمەسمۇ دەپ ھەدىسنىڭ ئۆزىنى. شۇنداق زەھەرخەندىلىك ئەمدى بۇ. خەۋەر بەر ماڭا دە، دېدى ئەمدى. خەۋەر بەر دېگەن گەپ نېمە گەپ؟ خەۋەر بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەم، ما بىر نەرسە خەۋەر بەرگەن ئادەم رەسمىي ئا خەۋەرنىڭكى ئۆزىنى، ئۇ ئىشنى رەسمىي ئۇقىدۇ، بىلىدۇ، چۈشىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئاندىن كېيىن مۇنداق بېرىدۇ، بۇ خەۋەر بولىدۇ. مۇنداق ئاڭلاپ قويۇپ، ئانداق ئۇ خەۋەر بولمايدۇ. يالغان گەپ بولىدۇ. دېگەندىن كېيىن، مانا بۇ ئەتا خەۋەر بەردى ماڭا جابىر ئىبن ئابدۇللا شۇنداق دەپكەن، يوق ئەزان مانا ناماز ئۈچۈن رامزان بايرىمىدا نېمە يوق، مانا ئەزان يوق دەپ خەۋەر بەردى. ئول بىر زاماندا ئىمام، ئول بىر زاماندا چىقىدۇ ئىمام. ئىمام مانا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىگە ئۆزىنىڭكى ئۆيىدىن بايرام نامىزى ئوقۇيمەن ياكى ناماز ئوقۇيمەن دەپ ئولتۇرغان يەردىن ئىمام تۇرىدىغان يەرگىچە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەزان ئوقۇمايمىز دېدى. ۋەيلا بىر نېمەسىدىن كېيىنكى چىقىدۇ ئىمام. چىققان ۋاقىتتا چىقىدۇ. چىقىدۇ ئىمام. يەنى خۇتبە ئوقۇيدىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ. يەنى ھازىرقى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇغاندىن كېيىن خۇتبە ئوقۇيمەن دەپ چىقسا، ئۇ چاغدا ئەزان ئوقۇيتتى يا، ئۇمۇچۇ يوق ئەزان. ۋەينى تەكبىرمۇ يوق، ۋەينى نىدامۇ يوقتى، يەنى ئەزانمۇ يوقتى، ھېچقانداق بىر شەي يوقتى. پەقەت كېپلا نامازچۇ ئوقۇيتتى. ۋەينا يوقتى نىدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋەينى تەكبىرمۇچۇ يوقتى دەپ، ئاخىرىدا ما گەپنى دېۋاتىدۇ ئەمدى. تەكرار. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر چىقتى. قۇربان بايرىمى كۈنى ۋە رامزان بايرىمى كۈنى چىقتى. ئۆزىنىڭ ئۆيىدىن مانا بايرام نامازى ئوقۇيمەن دەپ نېمە قىلدى؟ چىقتى. چىقتى، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ شۇنداق قىلدىكى، ناماز بىلەن باشلايتتى. قىلىدىغان ئىشى چىقىپلا، قانداق قىلدى ياكى ئۇ ياكى ئۇنىڭ ئالدىدا يا سۈننەت ناماز ۋە ھاكازا قىلماستىنلا ناماز بىلەن باشلايتتى. يا خۇتبە ئوقۇيدىغان ئىشنى قىلماي. قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ نامىزىنى ئوقۇپ بولسا، تۇرتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇڭا ئادەملەرگىچۇ ئالدىنى قىلدى. ناماز ئوقۇپ، ئادەملەرگە ئالدىنى قىلىپ، قىلدى. ۋاھالەنكى ئادەملەر مانا ئۆزىنىڭكى ناماز ئوقۇيدىغان جايلىرىنىڭ ئۆزىدە چۈشۈپ كەتمەيدى. ناماز ئوقۇيدىغان جايى چۈشۈپ كەتمەيدى. قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھاجەت بولسا، يەنى شۇ خۇتبە ئوقۇش، شۇ ئىنسانلارغا دىنىي ئەھكام ۋە بۇيرۇق ۋە ئۇ يەر بۇ يەرگە ئەسكەر ئەۋەتىش دەيدىغان مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، مەسىلەن، قوشۇن ئەۋەتىش، يۇقىرىدا قوشۇن ئەۋەتسە مۇشۇنداق ئاندىن كەسىتى دېدى يا، مانا شۇ ھەدىسنىڭ نېمىسى شۇ. ئاشۇنداق بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنى ئىنسانلارغا دەيتتى. يەنى قوشۇن ئەۋەتىش بولۇپ قالغان بولسا، ئەمىسە پالان يەرگە بىز پالان قوشۇن بارىمىز، پالان ئاينى، پالان ۋاقىتتا، پالان كۈنلەردە، ئۇنىڭ ئىچىدىن پالان، پالان قەبىلە بىر پوكۇنى چىقسۇن، يا مانچە ئادەم چىقسۇن، ئۇنىڭ 20 ئادەم لازىم، 30 ئادەم لازىم، ما قەبىلىدىن مانچە چىقسۇن، ئەۋستىن ما چىقسۇن، خەزرەجدىن ما قەبىلە ما چىقسۇن، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ھەر بىر نېمە، ئايماق بار. ئۇنىڭدىن ما چىقسۇن، مانچە ئادەم چىقىرىڭلار، بۇنى قوماندان ما بولسۇن دەپ مۇشتاقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ياكى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن مانا ئاشۇنىڭدىن باشقا، يەنى بىر يەر قوشۇن ئەۋەتىشتىن باشقا بىر ھاجەت بولغان بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى شۇ ھاجەتكە نېمە قىلدى؟ بۇيرۇتتى. قوشۇن ئەۋەتىشكە ھاجىتى يوق. يەنى ئۇنداق بىر ئىش، بىر ۋەزىپە، ئۇ خەققە دەيدىغان بىر ئىش يوق. ئىش بولۇپ قالسا، باشقا بىر ئىش بولۇپ قالغان بولسا، مەسىلەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جەمئىيەتتە قانداق بىر خاتا ئىش كېلىپ چىقتى، نېمە ئىش بولدى، مانا بۇنى تۈزىتىش ئۈچۈن ئۇنى قىلىڭلار، بۇنى قىلماڭلارچۇ دەيتتى. ۋە بىرتى دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەسەددەقۇ، تەسەددەقۇ، تەسەددەقۇ دەپ مۇشۇنداق دەيتتى. يەنى بۇ يەردە ئارقا-ئارقىدىن تەسەددەقۇ دەيتتى دېگەن گەپ. يەنى بۇ يەردە داۋاملىق مۇشۇنداق، يەنى بۇ گەپنى دا جىق دەيتتى. سەدىقە بېرىڭلار، سەدىقە قىلىڭلار، ئىقتىسادىي تەرەپتىن ياردەم قىلىڭلار دېگەن گەپنى دەيتتى. دېگەندىن كېيىن بىرتى، بىر كىشىنىڭكى جىقراقى سەدىقە بېرىدۇ. سەدىقە بېرىدىغان كىشىلەرنىڭكى ئەڭ جىقى ئاياللاردۇر. مۇشۇ بېرىتتى دەيدۇ. ئاياللار جىق سەدىقە بېرىتتى دەيدۇ ئەمدى. ئەسلىدە ئەر كىشى جىق بېرىش كېرەك، لېكىن ئاياللار جىق بېرىتتى دەيدۇ. دەيدۇ. نېمىشقا دېگەندە، مانا يۇقىرىقى ھەدىستە ھەم دېيىلدى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىكى مانا دوزاخنى مۇشۇ ھاياتى دۇنيادا ياكى مىراجنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دوزاخقا كىرگەن كىشىلەرنى شۇ كۆرگەن. ياكى ما دۇنيانىڭ ئۆزىدە كەشف دەيدۇ. يەنى ئۆزى مۇشۇنداق تۇرسىمۇ دوزاخنىڭ ئەھۋالىنى ئاللا بۇنداق كۆرسەتكەن. كۆرسەتكەن بولغاندىن كېيىن شۇنىڭدا قارىسا، بۇ دوزاخقا كىرگەن كىشىلەرنىڭ جىقى ئاياللار بولۇپ كەتكەن. ئاياللار بولۇپ كەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىستە نېمە دېگەن؟ مەن سىلىنى مۇشۇنداق دوزاخقا كىرىپ كەتكەن ئىشنىڭكى جىقراقىنى، كىرگەن كىشىلەرنىڭ جىقراقىنى سىلىنى كۆردۈم دېگەن. يا رەسۇلاللا، نېمە ئۈچۈن بۇ؟ دېگەن. دېگەندىن كېيىن پەيغەمبەر بىر نەچچە نەرسە دەيدۇ، قانداق قىلىدۇ؟ مۇشۇنداق ئەرلىرىڭىز جاپا تارتىپ، پۇل تېپىپ، مۇشۇنداق بېقىپ، مۇشۇنداق قىلسىڭىز، ئۇنىڭ نېمە قىلسا، كىچىككىنە بىر خاپىلىقىنى كۆرۈپ قالسا، ئۆمۈر بويى مەن سەندىن ياخشى ئىش كۆرمىدىم. قىلىپ بەرمىدىڭ، ئېتىپ بەرمىدىڭ، ماڭا ئا نەرسىنى ئېلىپ بەرمىدىڭ، پالان نەرسىگە ئۇ ئېلىپ بېرىدىكەن، دەپ مۇشۇنداق قىلغان ئىش مۇشۇنداقچۇ بار. يەنى، يەكسۇرنەل لەئنە ۋە يەكفۇرنەل ئەشىرە دېگەن نېمە؟ لەنەتنى جىق قىلىسىلەر. بىر-بىرسىنى تىللايسىلەر، غەيۋەت شىكايەتلەر قىلىسەن، ئۇنداق مۇنداق دەيسەن، مۇشۇ سەۋەبتىن دېگەن. ئانداق بولغاندىكىن شۇڭا مۇشۇ سەۋەبتىن جىق بولغاندىكىن سەدىقىنى جىق قىلىڭلار، بۇ سەدىقە بالانى يە دەپ، مانا سەدىقە دېگەن ئاشۇنداق خاتا ئىشنى ئۆزىنى يوق قىلىدۇ. مانا نەچچە قاتار دېيىلدى ھەدىستىمۇ. مانا ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىشنى جىق قىلىڭلار دەپ ئاياللارغا مۇشۇ گەپنى جىق دېگەن. شۇڭا ئاياللار سەدىقىنى جىقچۇ بەرگەن. مانا ھەمىشە بولدى ئىش شۇنىڭغا ئوخشاش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكىدەك ئاشۇنداق ئىش، مانا داۋاملىقچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا خۇتبە ئوقۇيدىغان ئىش، نامازدىن كېيىن تەكبىر يوق، ئەزان يوق. مانا مۇشۇ ئىش مانا داۋاملىشىپ، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىغا كەلگەچكە مۇشۇنداق داۋاملاشتى. مانا ھەتتاكى بولۇۋىدى مەرۋان ئىبن ھەكەم. مەرۋان ئىبن ھەكەم بولۇۋىدىكى، يەنى مەدىنىنىڭ ۋالىي بولۇۋىدى. بۇ مەرۋان ئىبن ھەكەم، مانا بۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرىپىدىن تەيىنلەنگەن بىر مەدىنىنىڭ ۋالىسى ئىكەن. ۋالىي قىلىپ بەكىتىپتىكەن. ۋالىي بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا دۆلەتنىڭ، مەسىلەن، خەلىپە بولدى يا ۋالىي بولدى، بىر يەرنىڭ باشلىقى بولدى دېگەن گەپ پۈتۈن دىنىي ئەھكامنىڭكى دىنىي پائالىيەتنى ئۆزى بىۋاسىتە قىلىدۇ. ئىمام، مەسچىتتىكى ئىمامى شۇ بولىدۇ. مانا ھەر نامازنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ئوخشاش شۇ قىلىدۇ. ئىسلامىي دۆلەت دېگەن شۇ. دىننى دۆلەتتىن ئايرىۋەتتى دېگەن گەپ ھازىرقىدەك بولىدۇ. مانا مەسچىتنىڭ ئىمامى باشقا، ئۇ دۆلەتنىڭ ئادىمى باشقا بولىدۇ. ئۇنداق بولمايدۇ. دۆلەتنىڭكى باشقۇرۇۋاتقان ئىشنىڭ ھەممىسى كىم؟ دىن. مانا باشلىق دېگەن شۇ دائىرىسى، ئىدارىسىنىڭ، شۇ رايوننىڭ، شۇ دۆلەتنىڭكى ھەممىسى مانا ئالىم بولىدۇ، ھەممە ئىشنى شۇ بىۋاسىتە قىلىدۇ، ناماز ئوقۇتىدۇ، ھەممىنى قىلىدۇ. بۇ ئەسلى ئىسلام دۆلەتچۇ بۇ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولۇۋىدى. بولغان بىر زامان بولدى دەيدۇ ئەمدى. زامان بولغاندىن كېيىن، شۇنىڭ ئەبۇ سەئىدنىڭ گېپى، مەن چىقتىم، مەن مۇھاسىر بولغان ھالەتتە. مەرۋان بىلەن. يەنى بېلىمىزنى تۇتقان ھالەتتە. خاسەرە، يۇخاسىر، خىسر دېگەن بىر بەل، بىر بېقىندى دېگەن گەپ. خىسر دېگەن بېقىن بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەرۋان بىلەن بېقىنىمىزنى تۇتۇشقان ھالەتتە مۇشۇنداق چىقتۇق دەي بايرام نامىزىغا. يەنى دېمەك، بۇ مەرۋان بىلەن ئىككىمىزنىڭ مۇناسىۋىتى بەك يېقىنتى دېگەن گەپ. يەنى مۇھاسىر دېگەن بىر-بىرسى قولىنى تۇتۇشۇپ، ئارقىدىن بىر-بىرسى بېقىنى تۇتۇشۇپ مۇشۇنداق ماڭىدىغان گەپ. مانا مۇشۇنداق ئادەت بار. چۈنكى بۇ بىر-بىرسىگە ياخشى كۆرۈشكەن مۇشۇ ئاغىنىلەرنىڭكى، قېرىنداشلارنىڭكى، مەسىلەن، ئىشىچۇ مۇشۇنداق بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق بولغاندىن كېيىن ھەتتا كەلدۇق ناماز ئوقۇيدىغان جايغا. قۇربان بايرىمى ياكى مۇشۇ بايرامنىڭكى نامىزى ئوقۇيدىغان يەرگە كەلدۇق. كەلگەندىكىن شۇنداقلا قارىساق، كەسىرىتىن سەلت دېگەن ئادەم، مانا جەزمەن بۇ ياساپتۇ بۇ مىنبەرنى لايدىن ۋە كېسەكتىن. قارىساق، ئايەردە، مانا ئۇ ناماز ئوقۇيدىغان يەردە مىنبەردە بىر كېسەكتىن ياسالغان بىر مىنبەر باركەن دەيدۇ. بۇ ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا، ئەنە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ھاسىغا تايىنىپ، بىلالغا تايىنىپ، مۇنداق نېمە قىلدى، ئۆرە تۇرۇپ خۇتبە ئوقۇيتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇيدىغان شەھەرنىڭ سىرتىدىكى يەردە مىنبەر يوقتى. مانا مەرۋاننىڭ زامانى كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ كەسىرى سەلت دېگەن ئادەمنىڭكى ئۆزى، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم شۇ مەرۋاننىڭ بىر ئادىمى ئىكەن. بۇ ئادەم ئۇنى ياساپ شۇ يەرگە ئەكىپتۇ، شۇ يەرگە تىكلەپتۇ. مۇشۇ يەردە تۇرۇپ، مانا خۇتبە ئوقۇيدىغان ئادەم مۇشۇ يەردە ئوقۇيدۇ دەپ. شۇنداق نېمە قىلساق ئەمدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇيدىغان يەر مايا بولىدۇ، ئىمام تۇرغان. ئۇ ھېلىقى مىنبەر مايادا بولىدۇ ئەمدى. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەرۋان مېنى تارتىدۇ، ئۇ مەرۋان مېنى ئۆزىنىڭكى، پەيزە مەرۋانۇ يۇنازىئۇنى يەدۇھۇ. مانا قاچانكى شۇنداقلا قارىسام، ئىزا دېگەن مۇپاجىئەتنىڭكى ئىزاسى دەيمىز. شۇنداق كەلگەندىكىن كەلدى، ما كەلگەندىكىن تۇيۇقسىزلا مەرۋان مېنى ئۇنىڭكى قولى تارتىدۇ. يەنى مېنى ئۇنىڭ قولىنى تارتىپ، قانداق قىلىدۇ؟ يەنى گوياكى ئۇ تارتىدۇ مېنى مۇنبەر تەرەپكە. مۇنبەر تەرەپكە قاراپ، ۋاي ياق، مۇنبەر ئايەردە بولغاندىكىن ناماز ئوقۇيدىغان ئىمام تۇرۇپ مايەردە بولغاندىكىن مېنى تارتىپ، ئايەرگە بارىمىز، ماڭ ئايەرگە بارىمىز دەپ قولىمىزنى تارتىپ، مېنى مۇشۇنداق قىلىدۇ گوياكى دەيدۇ ئەمدى. يا ئۆزى ياكى بىر ئادەم نېمە قىلىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ۋاھالۇكى مەن تارتىمەن بۇ مەرۋاننى ناماز تەرەپكە. ياق، بىز بايرام نامىزى بولغاندا ئالدى بىلەن ناماز ئوقۇيمىز، خۇتبىنى ئۇنىڭدىن كېيىن ئوقۇيمىز دەپ مەن ئۇ يەرگە تارتىمەن دەيدۇ. ئۇ ياق، خۇتبە ئوقۇيمىز، ئايەرگە ماڭ، خۇتبە ئوقۇيدىغان يەرگە، مىنبەرنىڭ قېشىغا ماڭ دەپ مۇشۇنداق تارتىدۇ. دەيدۇ ئەمدى. ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدىم ما شىشنى مەن مەرۋاندىن. مەرۋانغا قارىسام، ياق، ناماز ئوقۇي دەپ تارتسام ئۇنىماي، مەن خۇتبە ئوقۇيدىغان كىشى دەپ، مەن ئاشۇ يەرگە تارتىپتۇ. تارتقاندىن كېيىن مەن ئۇنى كۆرۈۋىدىم، دېدىم مەن، ئەينەل ئىبتىدا بىسسالات. ناماز بىلەن باشلايدىغان ئىش قېنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ تۆت خەلىپە ھەممىسى نامازنى مانا ئاشۇ خۇتبىدىن بۇرۇن ئوقۇيتتى. ئاندىن بولغان بۇ ئىش قېنى؟ سەن نېمە ئۈچۈن ھازىر بۇ خۇتبە ئوقۇيمەن دەپ باشتا مۇنداق ماڭىسەن؟ ئاياق تارتىپ قىلىسەن؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ مەرۋان، لا يا ئەبا سەئىد. ياق، ھازىر ناماز باشتا ئوقۇيدىغان ئىش، نېمە، ناماز باشتا ئوقۇيدىغان ئىش يوق. نامازنى خۇتبىدىن كېيىن ئوقۇيمىز. دەيدۇ. قەد تۇرىكە ما تەئلەم. جەزمەن تەرك ئېتىلدى، ئانداق بىر نەرسە بىلسەن. سەن بىلگەن نەرسە نېمە ئىدى؟ بايرام نامىزىنى خۇتبىنى، بايرام نامىزىنىڭكى ئۆزىنى خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇپ، خۇتبىنى كېيىن ئوقۇيدىغان دېگەن گەپ سەن بىلىتتىڭ، بۇ تەرك ئېتىلدى ئۇ. ئەمەلدە قالدى ئۇ. دېگەندىكى دېدىم مەن، كەللا، ھەرگىز ئۇ تەرك ئېتىلمەيدۇ، ياق، ئۇ بولمايدۇ، دېدىم. قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ قۇدرىتىدۇركەن. مانا، لا تەئتۇنە بى خەيرىن مىمما ئەئلەمۇ. ھەي، بەنى مەرۋان، ھەي، ئۇمەييە خەلىپىلىكى. سىز كەلتۈرمەيسىلەر ھېچقانداق بىر ياخشى ئىشنى، ئانداق بىر نېمىسى مەن بىلىمەن. مەن بىلگەن نەرسىنىڭ ئىچىدىن دىنىي تەرەپتە بولغان ھېچبىر ياخشى ئىشنى كەلتۈرمەيسىلەر، ھە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى قىلسا، ئۇنىڭ زىتىنى قىلىسەن، مانى قىلسا، مانى قىلىۋاتىسەن. بۇ قانداق گەپ بۇ؟ دېدى. ئۈچ قاتار ماشۇنداق دەپ كەتتى. مەن بىلگەن نەرسىنىڭ ئىچىدىن سىز ھېچبىر ياخشىنى كەلتۈرمەيسىلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن تارتىپ تا ھازىرغىچىلىك مانا نامازنىڭكى ئۆزىنى باشتا ئوقۇپ، خۇتبىنى ئۇندىن كېيىن ئوقۇيتتۇق بايرام نامازى. سەن بۇنى شۇ قىلمايۋاتىسەن. ئۇنىڭدا باشقا ئىنچىكە ئىشلار بار، مۇشۇنداق قىلىۋاتىسەن دەپ ئاچچىقى كېلىپ مۇشۇنداق شۇ دېگەن. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن قايتىپ كەتتى مانا كىم؟ ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يا ناماز ئوقۇيدىغان جايدا يا يېقىپ، يا قايتىپ كەتتى دەيدۇ. ئۇ يەردىن تارتسىمۇ ئۇنىماي، ناماز ئوقۇيمەن ئۇ يەردە دەپ. ياكى بولمايدۇ، بۇ مەرۋان ئۆزى قايتىپ كەتتى دېگەن گەپ. يەنى ئوقۇمىساق بولىدىكەن، بۇ ئاچچىقى كېلىپ كەتتى دېگەن گەپ. ئىنسەرەپەنىڭ زىمىرى ئىككىگە يېنىشى مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قايتىپ كەتتى، يا ئۆيگە قايتىپ كەتتى دېگەن گەپ. ياكى بولمايدۇ، ناماز ئوقۇيدىغان، تارتسىمۇ ئۇنىماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايەكى ناماز ئوقۇيدىغان ئاش جايىغا كېلىپ شۇ يەرگە قايتىپ كەتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى دېمەك، مانا ساھابىنىڭكى ئۆزى ئازراق بىر سۈننەتكە مۇشتاقچۇ قارايتتى ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا نامازنىڭكى ئالدىدا نېمە يوق؟ خۇتبىچۇ يوق. ئەمدى بۇنىڭكى نېمىشقا ئۇنداق قىلسا دېگەن باشقا رىۋايەتتە بۇ مەرۋان ھەكەم شۇنداق دەپتۇ. ھازىر ئادەملەر بايرام نامىزىنى ئوقۇيمىز دېسەك، بۇ ئادەمنىڭكى ئۆزى نامازغا ئۈلگۈرەلمەيدىكەن. گېپىمىزنى ئاڭلىمايدىكەن. مانا گېپى نامازنى ئوقۇپلا بۇ ئادەملەر نامازغا ئۈلگۈرەلمەي، يەنە بىر تەرەپتىن ناماز ئوقۇپلا بىزنىڭ گېپىمىزنى ئاڭلىماي كېتىپ قالىدىكەن. ئۇنىڭ ۋاقىتىدىكى شۇڭا بىز خۇتبىنى نامازدىن بۇرۇن ئوقۇساق، ئۇ چاغ بىزنىڭ گېپىمىزنى ئاڭلايدۇ، ھەم كېتىپ قالمايدۇ دېمەكچى ئەمدى. يەنى دېمەك، ئۆزىنىڭ گېپىنى خەققە ئاڭلاتماقچى. ئەگەر ئۇنىڭكى ئۆزى رەسمىي ئادىل بولغان بولسا، بۇ ئىشچۇ بولمايتتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ئۇمەييە خەلىپىنىڭكى ئۆزى. بولۇپمۇ مۇشۇ بەزى ئادەملەرگە مۇشۇ زۇلۇم قىلىش مەسىلىسى ناھايىتى ئېغىرلىشىپ كەتكەن. ئېغىرلىشىپ كەتكەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلار بۇ ئۇمەۋىيە خەلىپىنىڭكى ۋالىيلىرىنى ئۆزىنىڭچە خالىمايدىغان ھالەتكە كېلىپ قالغان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئابباسىيلار 120 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئابباسىيە خەلىپە يېڭىدىن چىققان. يەنى بۇ ئىش بولغان. ئۇ چاغدا خەق ئۇنىڭ گېپىنى ياقتۇرمىغاندىن كېيىن، زۇلۇم بولدى دېگەن گەپ. مانا زۇلۇم قىلغان ئادەمنىڭ گېپىنى ھېچكىم ئاڭلىمايدۇ. مەجبۇر بولمىسا، ئۇرۇپ تىللاپ بولمىسا، خىتاينىڭكىدەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچكىم ئاڭلىمايدۇ ئۆز ئىختىيارى بىلەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەر زۇلۇم بولغاندىن كېيىن شۇ ئاڭلىمىغان گەپ، ئۇنى مېنىڭ گېپىمنى ئاڭلىتىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاڭلىتىدىغان يەر شۇ خۇتبە ئوقۇپ مەسچىتتە بولىدۇ يا ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ئۇنداق تېلېۋىزور، ئۇنداق بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندا گېپىنى شۇ چاغدا ئاڭلىتىپ قىلىۋالىمەن دەپ، ئاشۇنداق گەپنى، ئاشۇ كەتمىسۇن دەپ، شۇڭا بايرام نامىزىنىڭ ئالدىغا ئالىمەن دەپ، ئاشۇنداق ئېيتىپتىكەن. ھە، بۇنى ئۇندىن كېيىن ئۇ ئەمەلدە قىپتىكەن يەنە. يەنە ئەمەل قىلىپ، ھازىر كۈنىمىزدىمۇ مانا نامازنى قانداق ئوقۇيمىز؟ باشتا ئوقۇيمىز، بايرام نامىزىنى ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ ئوقۇيمىز. مانا، خۇتبىنى، ئۇنىڭدىن كېيىن باشتا بايرام نامىزىنى، ئۇنىڭدىن كېيىن شۇ خۇتبىنى ئوقۇپ، خۇتبىنى ئوقۇماي تۇرۇپ، تۈگەتمەي تۇرۇپ قويۇپ كېتىدىغان ئىش بار. بۇ توغرا ئەمەس. خۇتبىنىڭكى ئۆزى قانداقكى بايرام نامىزى مۇھىم بولغاندا، خۇتبىنىڭ ئۆزىمۇ شۇ بايرام. بۇ نېمە ئۇ؟ مۇھىم. قانداقكى جۈمەنىڭكى خۇتبىسى مۇھىمتى، يەنى پەرز دېگەنلەر بار، ئايرىم-ئايرىم. ياكى بەزىلەر جۈمەنىڭكى ئۆزىگە ئەگەشكۈ پەرز بولىدۇ دەپ بار. ئانداق بولغاندىكىن شۇنىڭدەك نېمە ئۇ بايرام نامىزى پەرز، خۇتبىنى ئاڭلاش. ئانداق خۇتبىنى ئاڭلاپ بولغان، تۈگەپ بولغان قەدەر قوپۇپ كەتمەسلىك كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.